سرائیکستان دی آواز بلکہ ملتان شریف دی آواز۔ اور جی ناظرین، تہاݙے واسطے اساں پروگرام گھن کے حاضر تھیندے سے ہر اتوار کوں پروگرام بٹ کڑاک۔ اور بٹ کڑاک پروگرام دے سݙݨ نال ملک پاکستان دے نامور شخصیات موجود ہوندے۔ اور ناظرین، اپݨی روایات کوں برقرار رکھیندے ہوئے اڄ وی اساں اونویں پروگرام گھن کے حاضر تھئے ہیں، جیویں اساں اڳے پروگرام گھن کے حاضر تھیندے ہیں جناب۔ اور ناظرین، تمام دیسی پردیسیاں کوں، تمام دور ٻیٹھے ہوئے سڄݨاں کوں ساݙی طرفوں السلام علیکم۔ کیا حال چال ہے دوستو؟ ٹھیک ٹھاک ہو؟ خوش ہو؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ودن؟ میں امید کرینا کہ تساں خیریت نال ہوسو اور ٹھیک ٹھاک ہوسو۔ اور جتھ پیر ہووے اتھ خیر ہووے، ہمیشہ خوشیاں ماݨو اور خوشیاں دے نال زندگی گزارو۔ خواتین و حضرات، زندگی دا کوئی پتہ کائنی، کتھائیں وی مک ونڄے، لیکن انسان خوشی دے نال وقت گزارے اور کوشش کرو کہ ہر شخص کوں خوشی ݙیوݨ دی کوشش کرو۔ توں وی خوشی ݙتی کر۔ تے خواتین و حضرات، اپݨے عادت دے مطابق اپݨے پروگرام کوں اونویں ہی سٹارٹ کریندے پئے ہیں کہ جیویں پہلے کریندے ہیں کہ شکر ہے اس خدا دا، میں شکر گزار ہاں رب کعبہ دا، جنہیں تہاکوں اور میکوں زندگی عطا کیتی۔ اور میں شکر گزار ہاں مالک دو جہان دا، جیڑھا رزق ݙیندا ہے تاج محل دے وچ رہݨ والیاں۔ اور میں شکر گزار ہاں مالک کریم دا، جیڑھا رزق ݙیندا ہے پتھر دی تہہ دے تلے پلݨ والے کیڑیاں۔ میں شکر گزار ہاں اس کریم ابن کریم دا، جیڑھا رزق ݙیندا ہے تیلیاں دی جھوپڑی دے وچ رہݨ والیاں۔ ناظرین، پروگرام بٹ کڑاک اور بٹ کڑاک دے وچ ساݙے نال جناب ملک پاکستان دے نامور شخصیات موجود ہوندن۔ اور بٹ کڑاک دا مقصد ہوندا ہے تہاکوں انٹرٹینمنٹ کرنا، تہاکوں تہاݙے چہرے تے خوشیاں گھن کے آوݨا۔ ناظرین، دنیا دے وچ کجھ ایسے کم ہن جیڑھے بغیر پیسے توں تھیندے ہن، لیکن اگر اساں او کم کرݨے شروع کر ݙیوں تاں ساݙی زندگی دے وچ کݙاہݨ وی غم نہ آوے، ساݙی زندگی دے وچ کݙاہݨ وی ݙکھ نہ آوے۔ او کم ہن کہیں کوں خوشی ݙیوݨا، کہیں پریشان شخص دے نال حال ونڈاوݨا، کہیں بیمار دے نال ونڄ کے عیادت کرݨی، اوندا حال چال پچھݨا، کہیں غریب اور مسکین دے نال اوندا ترس کرݨا۔ اے او کم ہن جنہاں تے پیسے تاں نہیں لڳدے، لیکن اللہ پاک ساکوں دنیا اور آخرت دا بڑا سارا خزانہ ݙے ݙیندا۔ ساݙی دنیا وی خوشحال تھی ویندی ہے، ساݙی آخرت وی خوشحال تھی ویندی ہے۔ تے اڄ ساݙے نال جناب ساݙے اڄ دے پروگرام دے وچ، اللہ تہاݙا بھلا کرے، اے تساں ݙیہدے ٻیٹھے ہوسو، اے ایویں لڳدا ہے کہ جیویں ٻٹیرے پکڑݨ والے نہیں آئے ودے جنگل دے وچ۔ تے ساݙے نال موجود ہے چاچا ݙورا، جیکوں تساں بڑے اچھے طریقے نال ڄاݨدے وے۔ چاچا ݙورا، اڄ خیر ہے، اڄ تاں نال خلیفہ ہی کیتی ودے۔ ہائے۔ ہائے، ہائے۔ او میں آکھیا کلھا، اڳے تاں آندا میں کلھا، اڄ سکوٹر دی مچھاں والا کون جیکوں نال کیتی ودے؟ ہولے ٻول میں ݙورا، ہولے ٻول، کن پھڑے نہیں میرے۔ واہ بھائی واہ۔ اچھا، ݙورا نہیں ہے طبیعت تو ٹھیک ہے، ݙورا۔ گھوڑا تیرا پیو گھوڑا، اوئے۔ تیرا چاچا گھوڑا، تیرا ماما گھوڑا۔ اوئے بھائی، میں گھوڑا نہیں آکھا، گھوڑا نہیں آکھا، میں آکھا ݙورا نہیں ہے طبیعت تو ٹھیک ہے۔ ہاں۔ ہائے، او شالا تیکوں چاوے ہائیں، ونڄے توں قبرستان۔ آمین۔ تیکوں جگہ نہ ملے۔ اے کیا آہدے؟ آہدے، توں ٹھیک آہدا ٻیٹھے۔ ہاں۔ میں آکھیا، اے کون ہے؟ میں ݙساں تیکوں اے کون ہے؟ ہاں، کون ہے؟ تیکوں پتہ ہے میں رلاں نہیں رہنا۔ ہاں۔ میں آیا رلاں دی تسی تاں جھوک۔ اچھا۔ ملتان آ ٹائم۔ اچھا۔ میں اڳے رکشہ روکیا، میں آکھیا بھئی جھوک دے دفتر جو۔ اچھا۔ او کیتی کیا؟ میکوں کیا پتہ جھوک دے دفتر کیڑھی جا تے؟ آیا ہویا تاں میں پہلے توں جانا۔ محتاج ہیں بھئی، تیکوں پتہ کائنی بھئی جھوک دا دفتر کتھاں ہے۔ اور راہ بھل وینا ہویا، عقل دے دیا شالا، اکھیں تے اندھا پوی، دھند پوی، اکھیں توں نہیں، میں عقل تھوڑا ہے میرا۔ اوہی آہدا ٻیٹھے، ٹھیک آہدا ٻیٹھے، عقلوں فارغ ہے۔ ہائے۔ او آہدا ٻیٹھے، ایندا جیڑھا اے مشین ہے نا، ایندی مشین، کیڑھی بھلا؟ اے مشین نہیں ہوندی دماغ والی، آہدا ایندی کم نہیں کریندی۔ چبل دا ٻچہ ہے، چبل دا ٻچہ، میں تیکوں ݙساں۔ ہاں۔ میکوں رکشے آلا گھن ڳئے۔ بندہ شکلوں تاں بڑا سمجھدار تے بڑا سیاݨا تے چنڳے خاندان دا لڳدا ہے۔ کائے نا؟ ککھ نہیں آ۔ اچھا۔ ککھ نہیں آ، مطلب بھل ونڄے، ککھ نہیں آ۔ اچھا۔ لپیٹی ونڄ، لپیٹی ونڄ۔ اچھا۔ ہاں، لکھاں دا کاروبار سݨویسی یار، لپیٹی ونڄ۔ اچھا۔ ہاں، میں ڄاݨدا، ہک رات وچ سب کجھ ڄاݨدا۔ اچھا۔ میں رکشے آلے کوں آکھیا، میکوں جھوک دے دفتر ݙے ݙیو۔ اچھا۔ او گھن ڳئے، پتہ نہیں کیڑھی وستی ہے، جانگلہ وستی ہے کہ جانگلہ وستی ہے۔ اوئے بھائی، او جانگلہ وستی ہے، جانگلیاں دی وستی ہے، جانگلیاں دی۔ اتھاں میکوں گھن ڳئے رکشے آلا۔ اچھا۔ لہائے سی، آہدے جیڑھے اے جا ہے۔ ول؟ میں آکھیا، بتیاں بند ہن، رات دا 1:30 وڄدا پئے، میں کیا کراں؟ ہاں۔ کیکوں آکھاں؟ ول۔ میں پتر، میں کندھ ٹپ کے ونڄ وڑاں۔ پتر کیکوں آکھئی؟ ہاں۔ پتر کیکوں آکھئی، پتر؟ توں پتر نے۔ کیوں، وجہ؟ اچھا۔ ہاں، وجہ، میں تیݙا پتر کیوں بݨاں، وجہ؟ چلو، میݙا نہ بݨ۔ ہاں۔ میݙا نہ بݨ، اپݨے پیو دا بݨ۔ او تاں میں ہاں۔ ہاں، کیا پتہ؟ کیا؟ سݨ۔ ہاں۔ جیڑھی ڳالھ میں پیا کریندا۔ ہاں، ٻولو، ٻولو۔ میکوں اخیر میں کندھ ٹپ کے گھر وڑاں۔ شور پئے ڳئے، وستی کٹھی تھی ڳئی۔ اچھا۔ میکوں مارݨ کٹݨ لڳ ڳئے۔ اچھا۔ ول سارے ترس چا کیتے، بھئی بزرگ آدمی ہے، ٻڈھا بندہ ہے۔ میں اینکوں پچھاݨ کیتے، اے ملک امیر نہیں؟ قدیر۔ اوئے شالا بولا چاوے، او تیکوں شالا اے ݙوری بلا ساݙے پیش پئے۔ او مرے شالا اے ملک۔ سئیں رات میکوں جیڑھا تنگ کیتے نا رضوان صاحب، اللہ معافی، اللہ معافی۔ اے بندہ دیوار ٹپ کے آ تاں وڑیندن۔ اچھا۔ ٻالاں آ کٹے، آ کٹے، ݙو چاٹاں میں ہی گھتیاں۔ ݙو توں ہی گھتیاں؟ میں ہی گھتیاں۔ اچھا، اے ݙسو سب توں پہلے کہ جناب دی تعریف کیا ہے؟ تساں کیا کاروبار کریندے وے؟ کنے پھلیاں دی ریڑھی لیندے وے؟ کم کیا کریندے وے؟ ݙسو تساں۔ تساں تاں آندے نال گھر دی داستان شروع کر ݙتی ہے، پہلے اپݨا تعارف تاں کرواؤ بھائی۔ بھائی جان، میرا نام ملک امیر حسین ہے۔ اچھا۔ ہاں، میں وستی جانگلہ دے وچ رہنا۔ ہاں۔ فقیر۔ حالانکہ تیرا نام ملک امیر حسین ہوسی۔ جی ہاں۔ طبیعت والے پاسوں تساں کوں غریب لڳدا ہے۔ او سئیں، میں ݙیکھو نا۔ فقیر حسین۔ اوئے یار، فقیر، او بھائی، فقیر حسین نہیں۔ ہاں۔ ملک، آکھ ملک۔ ملک۔ امیر۔ ہاں۔ آئے او تیکوں چاوے مولا۔ ان پڑھ بندے کوں میرا نام ٻیٹھا ݙسے۔ او یار بھائی چھوڑو، ایکوں ناں ݙسݨ دی کیا ضرورت ہے؟ ایکوں سمجھ نہیں آوݨی۔ اچھا۔ اے تاں فارغ ہے دماغ۔ ول تہاݙے نال کیا تھیا؟ بھئی کندھ ٹپ تے تہاݙی کندھ اندر آ ڳیا۔ اچھا۔ ٻالاں مارݨا کٹݨا شروع کر ݙتا، میں وی مارݨا شروع کر ݙتا۔ او بعد میں ݙٹھے، میں آکھیا یار بزرگ آدمی ہے۔ ول میں اندر چا ٻلہایا، میں آکھیا بابا ٻہو، کیا کھاسیں، کیا پیسیں؟ ہکا ڳالھ سوئی اڑا گھدی، آکھے جی میں تے اتھائیں راہوݨے، میں تے اتھائیں راہوݨے۔ تہاݙے گھر راہوݨے؟ جی ہاں۔ اوئے ہوئے۔ نہ واقف، نہ کوئی آنا، میں تے حیران تھی ڳیا بھئی اے کیوں آہدا پئے؟ او بھائی میرے ٻال ستے پئن، میں ہݨ اپݨے ٻالاں کوں سڑکاں تے سماواں؟ حیا کر کوئی، اپݨے گھر ونڄ مر، لوکاں دے کندھاں ودا ٹپدیں۔ او بابا، اچھا۔ اے ول میں آکھیا چلو خیر، ہݨ نہ منجی ہووے نہ کجھ۔ میں آپ رضوان صاحب، میں کرسی دے اتے ایویں لیٹ ڳیا۔ اچھا۔ ایکوں اپݨی جا تے منجی تے سمائے۔ اچھا۔ ادھے گھنٹے بعد اٹھی ٻیٹھے۔ اچھا۔ چاہ۔ ہاں۔ چاہ، بھئی جے بندہ پچھے، بھئی تیرے پیو the hotel ہے اتھاں یا بھئی منجھ ٻدھی ہے؟ ہاں، اے ڳالھ۔ ٹھیک کیتے نے تیرے نال۔ اچھا، ول۔ ول اوندے بعد جناب، چلو میں چاہ ݙے ݙتی۔ میں بیگم کوں آکھے بھئی اٹھو بھئی، ایکوں تہاݙی بیگم صاحبہ تہاݙا سر نہ پاڑا؟ او سئیں، میں ݙسیندا پیاں نا۔ ہاں، ݙسو، ݙسو۔ او وت میں آکھے بھئی ایکوں چاہ بݨا ݙیو۔ بابا جی کوں چاہ بݨا ݙتی۔ بس چاہ پی کے آہدے، مہربانی سئیں، مہربانی۔ میں ول آکھے، ٻئی کوئی شے؟ ول، ہاں، ہاں، پتہ نہیں ہاں، ہاں کیویں کریندے، میکوں نہیں سمجھ آئی۔ ہاں، ڳالھ نہیں سمجھ آئی۔ تیری تعریف کریندا ٻیٹھا ہے، آہدا ہے، ایندے ورگا چٻل آدمی کائنات اچ کوئی نہیں۔ چنڳا ٻال ہے۔ ہاں۔ ہاں، میری خدمت رات بہت کیتی ہے۔ بڑی خدمت کیتی سی۔ ہاں، ہاں۔ چاٹاں شاٹاں وی پلائیاں نے۔ ہائے۔ ہائے، ہݨ ہائے۔ اچھا، کم دی کوئی ڳالھ۔ اچھا، روٹی کھاسیں؟ یار، رات دی تاں روٹی کھوائی ہے میکوں۔ اچھا، ول؟ ساگ پکا ہویا ہئی۔ ساگ؟ ہاں۔ اچھا۔ ول جو منگیا اے ہویا۔ کیڑھی موسم ہے ساگ دی؟ قسم اللہ دی، میں سارا رات ساگ کھادے۔ اچھا۔ ہاں۔ اچھا، ول؟ راتی ساگ کھادے، تے ول میں اینکوں آکھے، ہاں، 10 منٹ بعد طلب تھیندی ہے، میرے ہاں کوں کجھ تھیندے، میں آکھے، چاہ بݨا۔ جی، اجا توں آپ تاں نہیں ودا، تیرے اندر 44 بلاواں ہی تاں ودیاں۔ ہائے۔ ہائے، اوئے ہائے، اے ہائے ہائے، اوئے شالا نکلے تیرا ہاں۔ میں تہاݙا پروگرام ݙیہدا نا رضوان صاحب۔ اچھا، تساں پروگرام ݙیہدے ہوندے؟ جی ہاں، میں بڑے شوق نال ݙیہدا۔ اچھا۔ لیکن جیڑھے ویلے اے ٻولیندے، اوں ویلے میرا دل آہدے بھئی میں اپݨی ڳچی گھٹ سٹاں۔ اوئے ہوئے ہوئے، اوندی کیا وجہ؟ ڳالھ دی سمجھ آوݨی نہیں۔ ہاں۔ نہ اے تہاکوں سمجھا سڳدے، نہ تساں ایندے کول پچھ سڳدے۔ ہاں، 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 ہاں دے وچ ہی جیڑھا نا پورا ٹائم۔ یعنی ہاں، ہاں اچ ایندا ہاں ہی نہیں نکلدا۔ ول میکوں یاد آئے کہ یار، اے ایکوں ہر بندہ اے فلاݨے فلاݨے ناں نال ایکوں یاد کریندے۔ میں جیڑھے ویلے آخری دفعہ آکھے نا، او سئیں، بکھ لڳی ہے، میں اٹھائے تہاݙی بھرڄائی کوں، میں آکھیا بھئی کریلے، جلدی جلدی کریلے، کریلے۔ کیویں؟ ہاں، اے کوئی کہیں ݙسے۔ لکھ لعنت ہے، لکھ لعنت ہے۔ کریلیاں دا ناں سݨدا ڳئے تے ایویں بھڄئی۔ اچھا۔ ہاں، ایویں بھڄئی۔ اچھا۔ ہاں، پیروں ننگا ٻاہر بھڄ ڳئے، میں ٻاہر ڳیا۔ میں آکھیا بھئی ونڄ کے ݙیکھاں بابا یار، کنے ڈھے نہ پووے۔ بزرگ آدمی، ہاں، تہاکوں ترس آ ڳیا سی۔ او ٻاہر ڳیا تے سامݨے آلیاں دا بوہا کٹ کے انہاں کوں اٹھا کے 2 وڄے رات دے انہاں کوں میݙے نال ݙسیندا ٻیٹھا، میݙے نال بھئی اے ایں اے، اے ایں اے، ایں اے۔ تہاݙے ڳلے ٻیٹھا کرے۔ او بوڑھا جی، میں شرم کر، کوئی حیا کر، ہک بندہ تیری ادھی رات دی اتنی خدمت کریندا ہے، توں ول اوندی کیتی کردی تے پاݨی تے پینا یار۔ لعین میݙے واسطے کریلے چا آیا، تیکوں پتہ تے کریلے کول میں چڑدا۔ ہاں۔ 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 بھئی مرغی گھن آ، کوئی میری سیوا کر۔ اوئے اللہ دا بندہ، اے جیڑھے خان صاحب قوم نہیں ہوندی، اے ڳاوݨ وڄاوݨ والے، انہاں کوں اگر تساں آکھو چا نا کہ کریلیاں دے وچ میں وݙا گوشت پکا ہویا ہے۔ ہائے، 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 ہائے۔ میں آہدا سبحان اللہ، ہائے، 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 کیا بات۔ ہاں۔ تساں شوق نال کھاندے؟ جا، واہ جی واہ۔ ہیں؟ اے تاں لڳدا ہے تہاݙے چ تھوڑا تھوڑا میراثیاں دا تڑکا ہے۔ او بابا۔ یعنی کریلے تے گوشت جیڑھے ہے نا سر، اے اگر پکا ہویا ہووے تے کہیں گلوکار کوں دعوت ݙیو چا، اوویں بھاویں نہ آندا پیا ہووے، لیکن کریلے گوشت دا ناں سݨ تے ضرور آسی۔ اے شفاء اللہ دا پتر تاں نہیں؟ ہیں؟ شفاء اللہ دا پتر۔ آپ پچھ، میکوں کیا پتہ، گدی توں ودے تے پچھاں میں۔ او اے کیا کیتی ودے، انہیں میری منت کیتی ہے بھئی میکوں جھوک ٹی وی تے گھن چل۔ اچھا۔ میں ایکوں تہاݙے ٹی وی چینل تے چھوڑݨ آندا پیا ہاں۔ رستے اچ ول اوہا رات آلی کہاݨی، ول اوہا رات آلی۔ میݙا دل آہدا پیا ہئی میں ایکوں اتھائیں دھکا ݙیواں، کہیں ٹرک تلے ݙے ݙیواں۔ ول؟ ول میں آکھیا بزرگ ہے۔ ول میں اخیر ہولے ہولے تہاݙے چینل تے گھن آیا۔ اے بھائی جان، خدا دا واسطہ، ایں ݙورے کوں سنبھالو، اے تہاݙے لائق ہے، میݙے لائق ہے؟ یار، میں اتھوں ونڄ کے تے راہوݨا ہی ایندے گھر ہے۔ او بھائی، میں مکان چھوڑ ݙتے۔ میں مکان چھوڑ ݙتے۔ میݙے ٻال چلے ڳئے اپݨے نانکے، نانکے ڳئے، میں کلھا، میں اسٹیشن تے، اللہ سمسا جا اسٹیشن تے۔ ایندا گھر وݙا چنڳا ہے۔ اچھا، او آہدا میں مکان ہی چھوڑ ݙتا تے۔ ہاں۔ ہاں، ہاں ہے۔ او مرے، آہدا میں مکان ہی چھوڑ ݙتا ہے۔ میرے ٻال ہی پیکے وڳ ڳئے ایندے اکدے ہوئے۔ میں ہندی چھت تے سما ݙیوے۔ چھت کیڑھی شے دی چھت؟ ٹرین دی چھت تے سماوے؟ مکان دی چھت تے سما۔ او بھائی، او آہدا ہے میں ایندے اکدے ہوئے میری رن ہی میکوں چھوڑ ڳئی ہے، میرے ٻال ہی چھوڑ ڳئے، مکان ہی میں خالی کر چھوڑے۔ ساری رات شعر دی بلائے بنائی ونڄ مرے۔ ساری رات شعر کھاندا رہی، شعر کھاندا رہی۔ یار، میکوں ݙسے رن تے ٻال کن ڳئے، میں ونڄاں کے منا آناں۔ کیا بات ہے، یعنی آندے ہوئے نہ آون۔ ہاں۔ یعنی دے ٻال آندے ہوئے نہ آون۔ شکر کر انہاں نے ول دوبارہ نہیں مارا ایکوں۔ اچھا۔ ہاں، میں ول میں جھلے، میں آکھیا میں ہݨ کجھ نہ آکھوں۔ ہاں، اتنی بہوں، ہاں، اتنی بہوں تھی ڳئی ہے۔ ہاں۔ کیا کیتے نے؟ آہدے راتیں دی جیڑھی پھینٹی لتھی ہے، کاش اتھاں کوئی میڈیا والا ہووے ہا، تاں بڑی بہترین خبر بݨدی ہے، بریکنگ نیوز بݨدی ہے۔ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ اے ہی بچن میرے کولوں۔ اچھا۔ سر میکوں لبھی نہیں نا سر۔ ہاں۔ سر لبھ پوندی، میں ہک ہتھ سر پاڑ ݙیوݨا ہئی۔ ہاں۔ اچھا۔ ہک ہتھ سر پاڑ ݙیوݨا ہئی میں۔ اچھا۔ اے سر پاڑیا۔ آپ لتاں گھیل کے ٹردا ودے، اے سارا سر پاڑیا۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ واہ، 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 کیا بات ہے۔ ٹھیک آہدا ٻیٹھے۔ ہاں۔ تیری تعریف کریندا ٻیٹھے، آہدا ٻہوں چنڳا بندہ ہے۔ کھاندا ٻہوں ڈھیر ہے۔ ہاں، اللہ، اللہ ہی۔ ہاں۔ آہدا جی راتی 1 منٹ حرام ہووے میرے ٻالاں کوئی بندے سمݨ ݙتا ہووے۔ کمال۔ سمن آباد۔ او شالا سمن آباد تے کچھ آوے۔ آہدا حرام ہووے راتی نے میرے ٻالاں کوں 1 منٹ فضول ہے، میرا ڳالھ کرنا۔ میں تاں انہاں کوں آہدا رہیا بھائی شام کو۔ ہاں، آہدے گھراڑے ایہو جہے گھندا ہے، ایویں لڳدا ہے جیویں 1122 والے دی گݙی آئی ودی ہووے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایویں پھوکے مریندے، ایویں مریندے۔ اگر سامݨے ایندے چولہا رکھ ݙیو نا، ایندے اتنے گراڑے تے پھوکیاں نال چولہا ٻل پوسی۔ جی ناظرین، گفتگو دا سلسلہ ایویں جاری و ساری رہسی۔ تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ پروگرام بٹ کڑاک، اور بٹ کڑاک دے وچ سݨدے رہسو ایویں خوبصورت بٹاں، اور ساݙے نال ٻئے وی کافی سارے مہمان موجود ہوسن اڄ دے پروگرام وچ۔ کجھ دوست لیٹ تھی ڳئے، تو امید کریساں کہ تمام دوست وی ساݙے نال پروگرام وچ شامل تھیسن۔ اور اگر تساں ساݙے پروگرام وچ کال کرݨا چاہندے وے تاں ساݙے جیڑھا رابطے the number ہے 0300 4955582، تہاݙے تے ساݙے رابطے the number ہے۔ ساکوں ضرور کال کریسو، ساݙے ایں پروگرام دے وچ شامل تھی ویسو۔ نمبر میں دوبارہ ݙسیندا ونڄاں، کاغذ تے پینسل چا گھنو۔ ساݙے تے تہاݙے رابطے the number ہے 0300 4955582۔ اور اڄ اساں ملک امیر صاحب ساݙے نال موجود ہن، انہاں کولوں وی پچھسوں بھئی اے کیا کیا کاروبار کریندے ہن، کیا مصروفیت ہے انہاں دی۔ تے طبیعت والے پاسوں تاں ایویں لڳدا ہے جیویں سکوٹر دے ہینڈل نہیں ہوندا، مچھاں ہن انہاں دیاں ایویں۔ جی، جی۔ اے بندہ میکوں جیب کترا لڳدے، جیب کترا۔ اے جیب کترا ہے؟ ہاں، پچھݨ دے کوں کیا کریندے۔ بھائی جان، تہاݙا کاروبار کیا ہے ملک صاحب؟ میں سئیں کوڑ نہ مارنا۔ نہ، نہ، سچ۔ سچی ڳالھ کرنی۔ میں ݙورا نہیں۔ پہلی ڳالھ ہے بھئی میں ݙورا کیا نہیں، میں بالکل صحیح ہاں۔ اچھا۔ میں سئیں غریب گھرانے نال میرا تعلق ہے۔ میں واپڈا دے وچ ملازم اساں تہاݙے کول اے نہیں پچھیا بھئی تہاݙا غریب، میں واپڈا دے وچ ملازم۔ تہاݙے کول اساں اے پچھیا بھئی تہاݙا غریب گھرانے نال تعلق ہے، اساں تہاݙے کول کنال زمین دی ناں کرواوݨی ہے، تساں تعارف کرواؤ۔ سئیں، ایہی ڳالھ ݙسیندا پیا تاکہ دوبارہ اے اوں پاسے منہ نہ کرے۔ اچھا۔ ہاں، ایکوں پتہ لڳے بھئی اے تاں واقعی غریب ہے۔ اچھا۔ ہاں۔ یعنی رات اچ ایکوں بالکل پتہ نہیں لڳا تہاݙی غربت دا۔ ہاں، ہاں، ہاں۔ مطلب اے کہ تساں کریلے گوشت کھوایا، ایکوں کوئی پتہ نہیں لڳا۔ جی ہاں، جی ہاں، تہاݙی غربت دا ایکوں بالکل اندازہ کوئی نہیں تھیا۔ جی ہاں، جی ہاں۔ تساں کتنے ک غریب ہیوے تے کتنے ک امیر ہیوے۔ جی ہاں، جی ہاں۔ حالانکہ طبیعت والے پاسوں لڳدے ہیوے کہ تساں کیا ہیوے۔ جی ہاں، جی ہاں۔ اچھا۔ جی ہاں۔ تے ملازم ہاں سئیں، میں واپڈا وچ ملازم ہاں۔ اچھا۔ تے نہیں، اساں تہاݙے کول پچھیا بھئی تساں واپڈا اچ ملازم ہیوے، اساں تہاݙے کول کوئی میٹر دیاں تاراں کٹواوݨیاں ہن، یا اساں تہاݙے کول کوئی بجلی دیاں تاراں صاف کرواوݨیاں بھائی جان، ہݨ یا اساں تہاݙے کول میٹر لواوݨا ہے۔ ہݨ اگر تساں واپڈا اچ ملازم ہیوے تاں خدا تہاݙے توں پناہ ݙیوے، اللہ معاف کرے، یقین منو میرے گھر ہک فریج ہے۔ کیا ہے؟ کیا ہے؟ کیا ہے؟ اے ایویں رات کریندا رہیے۔ اے او کیا ہے؟ پائے ونڄ، پائے ونڄ۔ ہاں۔ اس دا کیا مطلب ہے یار؟ کجھ حیا کر۔ واپڈا والیاں توں تاں خدا بچاوے۔ بھائی جان، میرے گھر ہک فریج ہے تے ہک لوندھیاں دی میری رن ہے۔ لوندھیاں دی ہک میری رن ہے۔ تے ترے جھڳے چ میرے ٻال ہن۔ ہر مہینے 9000 توں حرام ہے گھٹ بل آندا ہووے۔ اوئے خدا تہاکوں پچھے او بھائی، تساں خدا دے ݙیوݨے دار ہوسو، ایں جہان وی تے اڳلے جہان وی، جیڑھا ساݙے ایں مخلوق کوں تساں پریشان کیتی کھڑے وے۔ حالی ٹائم ہیوے، آکھو چا کہ میں واپڈا اچ کائنی ہاں۔ میں کیوں آکھاں بھئی میں واپڈا کائنی؟ جیڑھے میں ہاں ہی ملازم واپڈا دا، پر میں کیویں آکھ ݙیواں میں کائنی؟ بھرڄائی تاں ٹھیک ہے۔ ہاں۔ ٻال وی ٹھیک ہن۔ ہاں۔ تیݙے گھر فریج کیوں ہے؟ اچھا، اچھا، میرے گھر فریج نہیں ہو سڳدی؟ کیوں ہے؟ میرے گھر فریج ہیں واسطے کہ میری اے نکی جی ٻالڑی۔ اچھا۔ اوندا کھیر ٹھارنا ہوندا ہے۔ اچھا۔ باقی کوئی مہمان پراہݨا آ ونڄے، اچھا۔ اوندے صاف جی ڳالھ ہے، پاݨی شاݨی بندہ بھر کے رکھ ݙیندا ہے۔ ٹھیک ہے۔ تاں مطلب تہاݙے گھر فریج کائنی؟ اے ول محکمے نے اتنی سہولت تہاکوں ݙتی ہوئی ہے کہ ٹھنڈے کرݨ واسطے تہاکوں فریج دے ہر چیز بجلی ݙیندا پئے۔ ہاں۔ تے ول تساں کیوں روندے وے؟ بھئی 9000 بل آ ڳئے۔ بھائی، کوئی خدا دا قہر کرو یار، پچھلیاں حکومتاں ہن تاں ساݙے گھر دا بل ٹوٹل جھڳے چ 2100 آندا ہئی۔ اچھا۔ چلو تساں زیادہ ہی اگر غریب ہیوے، تہاݙے تے زیادہ غربت آئی پئی ہے، ایں حکومت، تبدیلی حکومت تے غربت آئی پئی ہے، یا واپڈا والیاں کوں ڈھیر پیسے چاہیدن، تاں تساں 21 کوں ڈبل کر ݙیو۔ تساں تاں یکدم بندیاں دی جند کڈھ ݙتی ہے۔ او مرو، تہاݙی جند کوں دنیا روندی پئی ہے، جند کوں دنیا روندی پئی ہے۔ او بھائی جان، بھائی جان، اے ٹھیک ہے، ایویں ہے، ٹھیک ہے۔ ہاں۔ اے زیادتی نہیں تہاݙے نال، ہاں۔ اے تہاکوں وہم ہے۔ ہاں، کیا وہم ہے؟ جی ہاں، اے تہاکوں وہم ہے کہ بھئی ساݙی فریج ڈبل ہو ڳئی ہے، یا اللہ معافی کرے، ساݙے گھر دے پکھے ڈبل ہو ڳئے ہن۔ مطلب کیا وہم؟ بھائی جان، اوندا ریٹ اتنا ودھدا پیا، ریٹ ہݨ جیلے ودھے، جیلے اتھوں آندے ریٹ، ہاں۔ ٹھیک ہے، اوندا ریٹ ہے۔ تے مرو ڈیم بݨاؤ۔ تے ڈیم بݨدا پئے۔ کیڑھا ڈیم بݨدا پئے؟ او جیڑھا ڈیم دے پیسے کٹھے کیتے نے، او بندے دے اڄ تک نہ، ساݙے وزیر اعظم پاکستان نے آکھے اور اے کریندے پئن، شروع ہن اور انشاءاللہ اے ڈیم بݨسی۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ تساں ݙیکھسو کہ ڈیم ساݙے وزیر اعظم پاکستان نے بݨائے۔ حالی تے جیندے کول ڈیم دی مݙی کٹھی تھئی ہے، اوندے اپݨا پتہ نہیں لڳدا پیا۔ او یار، خدا دا ناں منو۔ اے ہک میں کجھ کتے دی طرح پائے ڳئے، کوئی میں کجھ ݙسو ڳالھ کیا ہے؟ میں پچھیا ہے بھئی توں کم کیا کریندیں؟ ہاں۔ او کم ݙسیسی میکوں تے میکوں کاوڑ لڳ ڳئی ہے۔ جیباں کٹیندے، جیباں۔ اچھا۔ ہاں۔ او تاں آہدا میں تاراں کٹیناں لوکاں دیاں۔ جیباں کٹیندے ہی۔ اچھا۔ ذات دا نائی ہے، نائی۔ نائی ہے؟ کدے گھر رات میں اتنے مشیناں کھڑیاں لٹکیاں اس۔ اچھا، ملک، کیونکہ ملک اوندے ناں دے نال لڳا ہویا، ہو سڳدا نائی ہووے۔ اللہ ڄاݨے کیڑھا ملک ہے جیڑھا نائی ہے۔ یار، او بھائی، نائی جیڑھے نے، او ملک سݙویندے نے۔ اچھا۔ ہاں، تہاݙے پاسے کیا سݙویندے نے رلاں والے پاسے؟ شہنشاہ۔ شہنشاہ۔ وݙا بندہ۔ وݙا بندہ۔ اچھا، تہاݙے پاسے وݙا بندہ۔ ہاں، وݙا بندہ۔ اچھا، میں تاں کجھ ٻیا سمجھی ٻیٹھا ہاں۔ باقی سب خیر خیریت ہے، خیر خیریت نال پڄ آئے وے؟ بس ہݨ پڄ ڳیا میں۔ ہاں۔ تے جیلے اتھوں ونڄاں ہی واک میکوں کیتی ویسی۔ تیکوں آکھاں۔ تے ݙو ݙیہاڑے ٹکا ݙیوے میکوں۔ اچھا۔ میݙی اولاد نے میکوں گھروں کڈھ ݙتے۔ اولاد نے کڈھیا، میں تے نہیں کڈھا۔ ہاں۔ میں تے رات تیکوں پناہ ݙتی ہے۔ اے لیکن ٻئے پاسے منہ کر۔ اڄ رات قبرستان گزار تیری عمر۔ کیا تیری عمر ہے؟ ونڄ۔ جیڑھی تیری عمر ہے نا، توں قبرستان آ سانبھ، ونڄ۔ اے ہتھ کیوں مڑیندا ویندے؟ آہدے اللہ دا واسطہ ای، میری جان چھوڑ، کوئی ٻیا ٻوہا لبھ۔ نہ، نہیں، نہ، گھر میکوں اچھا لڳے۔ اچھا۔ ہاں۔ ہݨ اگر او نہ ٹکاوے تاں ول؟ آئے۔ آئے، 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 آئے۔ سئیں، میں گھر اچھا، کوئی کم دی ڳالھ کریوے نا خواتین و حضرات، تے ول بڑی جلدی سݨ گھندے۔ اگر مطلب کوئی ٻئی ڳالھ کریوے تاں ول آکھسی، ہائے، ہائے۔ او یار، خدا دا نام من۔ چاہ پیتی؟ ہݨ سݨ گھندے۔ کہیں پلائی ڳئے نہیں۔ اے سݨ گھدے سی۔ اے انا تاں کائنی، اے سݨ گھدے سی۔ میں تاں پیواں، گرم نہیں، ہاں، ٹھڈی تھی۔ ہاں۔ اچھا، او آہدا ہے، میرے گھر میری جان چھوڑے، تہاݙا بندہ تہاݙے سپرد میں کر ݙتا ہے، ایکوں سنبھالو۔ ہاں۔ بابا، انسانیت دی کوئی شے ہوندی ہے کہ کوئی نہ؟ انسانیت، او آہدا ہے، انسانیت دا ٹھیکیدار صرف میں نہیں ہاں بھائی، دنیا بڑی ساری ہے۔ ایݙی وݙی وستی ہے رضوان صاحب، ایݙی وݙی وستی ہے جانگلہ وستی ساݙی، ہاں۔ خیر نال۔ ہاں۔ وݙے وݙے گھر ہن پئے اتھاں۔ اچھا۔ صرف میݙا ہی ٻوہا ایکوں لبھا ہئی، رکشے والا کوں میݙا ہی گھر دا پتہ ہئی، ٻیا کوئی گھر اچھا، میکوں لڳدا ہے ملک صاحب، او جیڑھا رکشے والا ایکوں چھوڑ ڳیا نا، ہاں۔ اے کوئی پلان ہے کہ؟ اے لڳدا میکوں ہی نہیں۔ ایویں نا؟ ہاں۔ بھئی انہیں صرف تہاݙے گھر ہی کیوں چھوڑا ہے بھئی اتھاں ونڄ بھائی؟ او چوک تے ہے نا۔ اچھا، تہاݙا گھر چوک۔ چوک دے وچ ہے نا، او چوک تے رکشا رکݨے۔ او وݙیاں کندھاں ہن نا، وݙیاں کندھاں۔ ہاں۔ او تاں نہ ٹپ سڳدا۔ اچھا۔ ایندی نکی کندھ ہے، آرام نال ٹپ ڳیا۔ اچھا، اچھا۔ تو لت ہی نہیں ترٹی، ڈٹھا ہی ہے۔ اچھا۔ لت ہی نہیں ترٹی، سر ہی نہیں سی پھٹا۔ اچھا۔ اچھا، ملک صاحب، تساں ہݨ ایویں کرو، سب توں پہلے تاں گھر بدلاؤ۔ میں چھوڑ ݙتے۔ اچھا۔ ہاں، ہݨ گھر والے چلے ڳئے، ہݨ میکوں ہݨ فون آئے نا ٻالاں دا۔ ہاں۔ او آہدن جی اساں چلے ڳئے۔ ہاں۔ تے تساں اڄ کہیں ٻئی ذال جتھے راہوݨے راہوو۔ اڄ ول میں اسٹیشن تے ونڄ سمجھا، ول کیا کراں؟ اسٹیشن، ایݙا وݙا تساں، ایݙے وݙے محکمے دے ملازم ہیوے۔ نہیں شو کرݨا ایکوں کہ بھئی میرے کول پیسہ ہے، اچھا۔ میں ہوٹل تے راہوݨے، نہیں ݙسݨا۔ اچھا، نہیں ݙسݨا۔ نہیں ݙسݨا۔ اچھا، ہݨ تساں کیڑھی شے تے آئے وے جھوک دے دفتر؟ اساں سئیں موٹر سائیکل تے آئے ہیں۔ کیا بات ہے، ایݙا پیسہ، ایݙا سارا کجھ، موٹر سائیکل تے۔ سر جی، گݙی میرا ڈرائیور گھن کے کنے ڳیا ہویا ہئی۔ اچھا، ہاں۔ گݙی وی ہے تہاݙے کول؟ جی ہاں، جی ہاں، کار ہے، اللہ دا شکر ہے۔ اڄ او میرے کار تہاݙے کول کتنے پہیاں والی ہے؟ چار والی ہوندی، ظاہری ڳالھ ہے جی۔ اے تاں ہݨ سارا مذاق۔ کیڑھی شے؟ آہدا ہے میرے کول کار وی ہے۔ ہاں، فضل گلی ہے، گھاہ کھاندی کھڑی ہے۔ ہاں۔ او کار ہے ݙیکھو۔ ہاں۔ جی خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک تہاکوں کیسا لڳدا پئے، ساکوں کال کر کے ݙسیسو۔ اور کال دا جیڑھا تہاݙے ساݙے رابطے the number ہے 0300 4955 582۔ میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی۔ خواتین و حضرات، ڳالھ اے ہے کہ اگر کوئی بزرگ، جیویں کہ اے ساݙے نال بزرگ ٻیٹھن، ایسا کوئی شخص مل ویندا ہے، اوندی رہنمائی کرݨی چاہیدی ہے، اوندی ہیلپ کرݨی چاہیدی ہے، کیونکہ تہاݙے تے وی اے عمر آوݨی ہے، تہاݙے تے وی اے وقت آ سڳدا ہے۔ ساݙے لوکاں چ انسانیت بالکل ختم تھی ڳئی ہے۔ اڳے ہک دور ایسا ہوندا ہئی کہ کوئی مہمان آوے ہا تے اٹھ اٹھ ݙیہاڑے ٹکدا ہئی، اساں اوندیاں خدمتاں کریندے ہاسے، اوندے واسطے ݙورھی، سراݨے، لسیاں، مکھݨ۔ کیسا دور ہئی، ساݙے بزرگاں دا دور اتنا ہک پیارا دور ہئی کہ اوں دور دے وچ آوݨ والے مہمان کوں بڑا سارا عزت ݙتی ویندی ہئی۔ باقی تے باقی ساݙے ایں سرائیکی وسیب وچ اگر کہیں دی ایں چنگل کوں سمجھاؤ نا، تریجھی واری چاہ ݙے کے دیگڑی خالی کر کے سٹ کے آندی جیڑھا ہݨ کوئی چاہ نہیں۔ اصل اوندا قصور کوئی نہیں۔ او لڳدا ہے ساݙے وسیب دا ہک بڑا وݙا ایکٹر ہے پیا، او ایویں کریندا ہے۔ دیکھو کتنے پیاری رات کوں فریج چوں سیب کڈھ کڈھ کے کھاندا رہی۔ تے اوندی اپݨی مݙی ہے، کھاندا رہوے، تیرے ڈھڈے پیڑ ہے۔ یار، مہماناں کوں نہیں پچھیندا۔ ہاں، مہماناں کوں ایݙی غیرت ہووے تاں مہمان اتھوں 2، 2 کلو دا شاپر بھری آوے۔ نہیں، نہیں، اے جو بندہ پچھے، بھئی تیکوں جیڑھے ویلے میں پچھے کہ بابا کوئی ٻئی شے کھاسیں؟ ہیں؟ ہیں؟ میں چپ کر ڳیا۔ اچھا، ایویں ملک صاحب نہیں کرݨا چاہیدا، بزرگ آدمی ہے، ہو سڳدا ہے تساں ݙورے تھی سڳدے وے۔ سر، اللہ نہ کرے ݙورا میں کیوں تھیواں؟ ہاں۔ اے تاں اعمالاں نال تھی، میں تاں ٹھیک ہاں۔ ہاں، اے ڳالھ واقعی چنڳی ہے۔ اے ڳالھ واقعی، ہاں، خواتین و حضرات، اے ڳالھ بالکل منݨ والی ہے کہ آہدن نا، "وتعز من تشاء وتذل من تشاء۔" لیکن میرا منݨا اے ہے کہ عزت اللہ رب العزت انسان کوں ݙیندا ہے۔ جیڑھی ہے نا ذلالت، او اساں آپ اوندے واسطے رستے ہموار کرینے ہیں، اساں ایسے کم کرینے ہیں کہ جیندی وجہ توں ساکوں ذلت ملدی ہے۔ کیونکہ اللہ رب العزت 70 ماواں توں وی ڈھیر پیار کریندا ہے، اور اللہ پاک دی ذات جیڑھی ہے، او کݙاہݨ وی انسان کوں ذلالت نہیں ݙیندی۔ جیڑھی ذات 70 ماواں توں وی ڈھیر پیار کرے، او ہستی، او ذات، او مالک کیویں انسان کوں ذلالت ݙے سڳدا ہے؟ تے ساکوں چاہیدا ہے کہ اساں اچھے کم کروں، لوگاں دے نال اچھا حسن اخلاق رکھوں۔ یقین منو، اے دنیا فانی ہے، سب کجھ اتھائیں رہ ویݨا ہے۔ ساݙے نال ونڄݨا ہے اچھا اعمال، اچھے کم کیتے ہوئے، او ساݙے نال ویسن۔ تے ساکوں تہاکوں چاہیدا ہے کہ اچھے کم کروں، ایسے کم۔ اچھا، ول لوگاں کوں ݙیکھ کے ساکوں عبرت حاصل کرݨی چاہیدی ہے۔ اگر ساݙے ارد گرد، ساݙے محلے دے وچ یا ساݙے خاندان دے وچ یا ساݙے یاراں دوستاں دے وچ کوئی شخص غلط کم کیتا ہے کہیں نے تے اوکوں اوندی سزا ملی ہے، تے ساکوں چاہیدا ہے کہ اساں اوں غلط کم توں اوائڈ کروں، اساں اوں غلط کم توں دور تھیووں، تاکہ ساکوں مطلب ہے کہ ساݙی زندگی چ او غم نہ آوے جیڑھا اوندی زندگی چ آیا۔ لیکن لوگ پتہ نہیں فیشن سمجھ کے ایسے کم، ایسیاں حرکتاں کریندن۔ تے ٻیا سݨا، باقی سب خیر ہے؟ راتیں 2:30 وڄے ہک نواں کلام لکھے وی۔ کیا لکھے؟ ایں سوہر دے اتے۔ کیا لکھے وے؟ اے بدلیا بدلیا ہی نا، میں تاں مہمان ہم۔ ہاں۔ اللہ دی مہمان، اللہ دی نعمت ہے۔ جی جی، اللہ دی رحمت ہے۔ رحمت ہے۔ ہاں۔ ہاں۔ میں کہا ہاں، اللہ دی رحمت ہے۔ اے اللہ سائیں نے تھئی کوئی، میں کوئی بس غلطی تھئی ہے، جیندی میکوں سزا ݙتی ہے، بھئی اے رحمت میرے گھر اللہ نے بھیجݨی آئی۔ میکوں موت آ ونڄے، اے رحمت اللہ آویا۔ کیا بات ہے، کیا بات ہے ملک۔ توبہ، توبہ۔ جی، کیا کلام لکھے وے؟ کلام لکھے راتیں 2:30 وڄے۔ کیا لکھے وے؟ ہو جنہاں پیار دا گھر برباد کیتے۔ اچھا۔ او ݙاڈھے خجل خوار تھیسن۔ ول درد انہاں دے در ٻاہسن، ݙکھ غم دے وچ ݙو چار تھیسن۔ او ودے دھکڑے کھاسن در در دے، شالا میں وانگوں لاچار تھیسن۔ اچھا۔ اچھا آکھ چا شاکر او ڄاݨے، آپے رب دے ݙیوݨ دار تھیسن۔ واہ، واہ، واہ۔ کیا بات۔ یار، توں او چھپرا نہیں چوندا او جانیاں۔ اچھا۔ او چھپرا نہیں چوندا، درد روا ݙیندے۔ او بندہ ڄاݨ کے نہیں روندا۔ آہا، واہ، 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 واہ۔ ہݨ انہاں کوں بندہ پچھے، یعنی جھوٹے کم نہ کریا تے نہ رویا۔ ایہا ڳالھ، میں وی ایہا ڳالھ کریندا پیاں ہاں۔ چنڳے کم کریا تے اڄ تیکوں رووݨا نہ پویا۔ کیڑھا بھیڑا کم کیتے؟ چنڳا کیڑھا کیتے؟ چنڳا کیڑھا کیتا ݙسو؟ میں غریباں کوں ٻہوں کجھ ݙتے۔ کیا ݙتے؟ پیار ݙتے، خلوص ݙتے۔ اچھا۔ ٹائم ݙتے، سب توں وݙی ڳالھ۔ اچھا۔ زندگی میری گزر ڳئی غریبڑی دی، ہک کم کریندیاں کریندیاں غریباں دے۔ کیا کم کیتا غریباں دا بھائی؟ لٹ کے کھاندا ہئی۔ غریب۔ ہاں، ٹھیک آہدا پیا۔ کیا دے؟ آہدا ہے لٹ کے کھاندا ہئی، لٹ کے۔ اڄ دے پیو دی وݙی ہئی نا لٹ کے۔ ہاں۔ اے کیویں سݨے سی؟ ہاں، ہیں؟ ہاں۔ اے سݨ گھدے سی۔ اے ڳالھ سا، باقی سچ۔ اچھا، اے ݙسو بھئی تہاݙی جیڑھی جوانی دا دور ہئی، ڳالھ دی سمجھ آندی پئی ہے؟ جیڑھی تہاݙی جوانی ہئی، تہاݙی جوانی چ کوئی مہمان آ ونڄے ہا تے کیویں، اوں دور اچ کیویں مہمان نوازی کریندے ہن لوگ؟ پہلی ڳالھ تاں اے جو میری نانی دا کوئی مہمان اڄ تائیں نہیں آیا۔ میری نانی وی مر ڳئی ہے بغیر مہمان دے۔ اوئے بھائی، او تیکوں چاوے شالا مولا، نانی دا ڳالھ نہیں کیتی، میں کہیا تیری جوانی دے وچ، تہاݙی جیڑھی جوانی ہئی، اوں ہائے، کیا پچھ گھدے۔ ایویں جو ٹردا ہم نا گھر دیاں ڳلیاں اچوں۔ پچھوں وٹے مریندے ہن لوگ۔ کیا آہدے، کیا آہدے؟ ٹھیک آہدا، ٹھیک آہدا۔ آہدا ہا، ایندے تے جوانی آئی، جیڑھے ٹردا ہے، پچھوں کتے پئے ویندے ہن۔ ستے ہوندے۔ اوئے شالا، او یار، اے اللہ دا واسطہ یار، میرا دل کریندا میں نہ، سنا بزرگ، چھوڑ، چھوڑ، چھوڑ۔ جوانی تہاݙی جیڑھی جوانی ہائی۔ اوئے، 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 اوئے۔ اوئے مرے اڳوں تاں سݨ، ہوئے، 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 ہوئے۔ میں پتہ نہیں تیکوں جھٹکے لڳݨ لڳ پئے۔ او میں آکھیا ڄݨ تہاݙی جوانی ہائی، تہاݙی جوانی دے دور اچ تہاݙے کول ڄݨ کوئی مہمان پراݨا آندا ہئی، اوندی خدمت کیویں کریندے ہاوے؟ میں مہماناں کوں ٻہوں کجھ ݙتے۔ اچھا۔ پیسہ ݙتا۔ اچھا۔ ٹائم ݙتا۔ اچھا۔ گھر جا ݙتی۔ بیٹھم اٹھم۔ اچھا۔ پر میں اوندے نال نکاح کر ݙتم۔ واہ، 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 واہ۔ اچھا۔ میں 35 نکاح کیتے۔ کتنے؟ ہاں۔ کتنے؟ 35، 35۔ مویا نہیں ہے۔ 36 دے مرسی۔ 36 دے مرسی۔ ایویں نا؟ ہاں۔ اچھا، مویا نہیں ہے توں حالے تائیں؟ اے کیا آہدے؟ آہدے، اے انشاءاللہ تعالیٰ ہݨ مرݨ والا ہے۔ ایندے پووے مٹی، مٹی پووے ایندے منہ اچ۔ اچھا۔ برباد تھیسی، میری ڳالھ وٹا کریندے۔ ہاں۔ میکوں اللہ نے حالی ٻہوں ݙتی ہے زندگی۔ اچھا۔ ہاں۔ ہاں، لکھوا ہے، لکھوا ہے۔ ہاں، لکھوا ہے۔ اللہ نے میکوں ٻہوں ݙتی ہے۔ ہاں، اللہ نے تیکوں ݙتی ہے۔ اللہ نے تیکوں کیا ݙتی ہے؟ اللہ نے بس جان ہی ݙتی۔ جان ہی ݙتی؟ ہاں، ایہو نکی جئی آئی تاں اولاد نے کڈھ ݙتے۔ اچھا۔ اولاد ہݨ گھر ہی ستی پئی ہے، میں نکلا ویاں۔ نہیں، اللہ سائیں تیرے واسطے جا ݙتی ہے، او کتنے فٹ دی جگہ ہوندی ہے ملک صاحب؟ بھائی، قد دے حساب نال ٹھیک 9، 9.5 فٹ تاں ہوسی۔ 7 فٹ دی بڑی ہے۔ ہاں، 7 فٹ دی بڑی ہے، کٹھا تھی۔ تیرے واسطے اللہ سائیں جگہ ݙتی ہے، 7 فٹ the تیرا پلاٹ ہے، 7 فٹ the. ہاں۔ یار، جلو میں تو ہݨ گھن لو۔ اے کران زندگی دے وچ کران جیندے جی کہیں دا جنازہ پڑھئی؟ ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ او مرے شالا ہائے پوی، کوئی ڳالھ سوہݨی گندی کر۔ میں کہ کران زندگی چ کہیں دا جنازہ پڑھئی؟ ٻہوں پڑھدا، ٻہوں پڑھدا۔ اچھا، کران قبرستان ڳئے؟ اے ہݨ تک 999 جنازے پڑھی کھڑاں۔ بس ہݨ آخری جنازہ تیرا۔ کیا ہے؟ آخری جنازہ۔ کیا ہے؟ تیرا۔ کیوں؟ بس تیرا ٹائم آ ڳئے۔ نہیں۔ اڄ کل عزرائیل لبھدا ودا ہے۔ ہاں۔ اماں۔ ہݨ اماں۔ ہاں۔ اماں۔ اماں۔ کوئی کہہ نہیں۔ عزرائیل کوں آکھو جا۔ ہاں۔ 6 مہینے واسطے کہ بھائی جا بچے۔ ہݨ ہی کہیں دے گھر ٹپسے۔ ہائے۔ اوندی سݨ، ہائے، ڳالھ او کریندے بیٹھا، ہائے۔ ہݨ کہیں دے گھر ٹپسے۔ میرے پیو دی توبہ۔ اڄ دی رات میکوں رکھے چا گھر۔ میں تاں گھر ہی ڳیا نہیں۔ میں تاں گھر ہی چھوڑ ݙتے۔ کتھوں منہ موڑ ݙتس؟ اوئے یار، موڑ ہی موڑ ݙتا یار۔ ذلیل کیتی بیٹھا یار۔ او آہدا میں گھر چھوڑ ݙتے۔ ہاں یار، اپݨے پیو نال ایویں ٻولیندے ہو تساں؟ کیویں ٻولیندے ہو؟ جیویں میݙے نال اکڑ تے بیٹھے ہو۔ پیو، پیو ہوندا ہے۔ تمیز کوئی نہیں۔ کیا دی تمیز کوئی نہیں ہوندی؟ میں تہاݙے پیو دی۔ ساݙا پیو اگر تیرے ورگا ہووے ہا نا، یا تیری طرح دا ہووے ہا، ہاں۔ اے ݙیکھ کے نا بندہ چھوارے گھن گھنے۔ ہاں۔ اے سݨدے بیٹھے ہو تساں؟ ہاں۔ او ݙیکھ ہی بیٹھے۔ قدر ہے، بزرگاں دی قدر۔ کیا بزرگاں دی قدر ہے، بزرگاں دی قدر ہے، بزرگاں دی قدر ہے۔ بزرگ چنڳے کم کرن تاں انہاں دی قدر تھیوے۔ اے بزرگ آکھ آکھ کے تاں اڄ تک ہی کھاندا ودے۔ ایویں نا؟ ہاں، پر نہیں کوئی تاں کوئی منہ نہ لاوے۔ ہاں، صحیح ڳالھ ہے، صحیح ڳالھ ہے، صحیح ڳالھ ہے۔ اے تاں ساݙی ہمت ہے، رات ہی کوں اساں جھلے۔ اچھا، ہݨ ایندے بارے چ کیا سوچا وے، کیا کرنا ایندا؟ سر، میں تے ایکوں ہݨ ڄاݨدا نہیں، تہاݙے چینل تک ایکوں پہنچاوݨا ہئی، پہنچا ݙتے۔ پہلے تساں بھائی جان ہک کم کرائے چھوٹا جیہا۔ جی، جی۔ ساݙا جیویں پروگرام مکے نا، جی ہاں۔ تساں ایکوں یا تاں مسافر خانے چھوڑ ݙیوائے، جی ہاں۔ یا ایکوں 1122 دا دفتر ہے پیا، اتھاں چھوڑ ݙیوائے۔ تے اگر زیادہ ہی ایندے کول تنگ ہووے تاں 15 والیاں کوں کال کر کے انہاں کوں ݙے ݙیوائے۔ میں ایہو سوچیندا پیاں کہ ایکوں دارالامان چھوڑ ݙیواں۔ ہاں۔ دارالامان بندے ویندے نے۔ اب چھوڑ ݙے، میں منت کریساں نا، بزرگ ہے، انہیں کیا کرنا ہے؟ انہیں پلے ہے کیا؟ اچھا، بڑی تیری وی کیا بات ہے، تیری طبیعت دی کیا بات۔ بزرگ ہے، بزرگ۔ تے بزرگ توں ضروری، بزرگ، بزرگ۔ سݨو نا۔ ہاں۔ اگر اے ول اتھاں اڑی کرے کوئی نا، میں تیرے گھر وینا۔ ول میں آہداں بھئی تھوڑی ہک ایندی جیب وچ کہیں کوں چرس گھن کے پا کے نا، ایکوں پکڑوا ݙیواں، میری جان چھٹ ویسی۔ ہاں، اے کم ہی چنڳا ہے، اے کم ہی بڑا اچھا ہے۔ انہاں کوں آکھساں مرا ہے نا۔ اچھا ملک صاحب، میں بڑی دیر توں سوچیندا ٻیٹھاں۔ میں تہاکوں کݙاہیں ݙٹھے۔ میکوں؟ ہاں۔ میکوں ݙٹھے۔ او میں جانگلہ وستی دا رہوݨ والا۔ او بھائی جان، تساں کتھاں، میں کتھاں؟ تساں بھلا، اے بھلا برف تاں نہیں وچیندا؟ تیکوں ݙساں، اے جیب کترا ہے۔ جیب کترا ہے؟ ہاں۔ بھائی جان، کوئی نہ بھائی، کوئی نہ بھائی، کوئی نہ۔ جیب کترے دے؟ او نہیں او بھائی، کائیں آکھ ݙتے؟ سچی ڳالھ ہے۔ جیکوں اپݨے آپ دا نہیں پتہ، تساں اوندی ڳالھ سݨدے آندے۔ اچھا۔ ایندے کول پچھ، پیو زندہ ہے؟ پیو جیندا ہے؟ جی ہاں۔ ہاں، جیندا ہے جی۔ جیندا ہے؟ ہاں۔ اچھا۔ ہاں۔ پیو دا جیب کترے نال کیا واسطہ؟ او پیو دا بھائیا، او ݙورا، پیو دا جیباں کترݨ نال کیا واسطہ؟ اے جیباں اوہے کتریندن نا جنہاں دا پیو ماں نہیں ہوندا۔ او آہدا میرا پیو ہی ہے، اللہ دا شکر ہے، ماں ہے۔ جی ہاں، شکر الحمدللہ۔ ماں ہی ہے۔ اماں ہی ہے۔ ہاں۔ پیو ہی ہے۔ ہاں۔ اڄ اماں بابے دے صدقے تے تہاݙے کول آئے ٻیٹھے ہیں، سئیں تہاݙے کول۔ اچھا۔ اے انہاں دی دعاواں دا صدقہ ہے، تہاݙے کول آئے ٻیٹھے ہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تیݙا پیو ہی ہے۔ اللہ دا شکر ہے۔ اماں ہی ہے۔ اللہ دا شکر ہے۔ ایکوں نوکر رکھ گھنو۔ ٹھیک ہے۔ اے وݙا ٻیٹھا ٻولے نہیں، بکواس نہ کر، میں سمجھدا ٻیٹھاں، میری بے عزتی ٻیٹھا کریندیں۔ کوئی نہ، کوئی نہ۔ میں ایندا نک کپ ݙیوݨے مت کو۔ نہیں، نہیں، بے عزتی کہیں نہیں سی کیتی۔ آہدا بس کریلے گوشت راتی اساں پکایا ہے۔ میلے، میلے ہݨ بند تھی ڳئے۔ اوئے بھائی، میلے نہیں، او آہدا راتی اساں پکائے کریلے گوشت۔ ویلے ایسا کوئی نہیں۔ اچھا، اے تہاݙا واقف ہے سئیں؟ جی ہاں، اے بس بھائی جان پروگرام دے اتوار والی ݙیہاڑ۔ نہیں، ایندے علاوہ ٻیا کوئی بندہ تہاکوں پروگرام میں نہیں لبھدا؟ نہیں، بندے تاں ساکوں بڑے لبھدے۔ اچھا۔ لیکن جھوک ٹی وی جیڑھا چینل ہے نا، اے سرائیکی قوم the channel ہے۔ اچھا۔ سرائیکی لوگاں the channel ہے۔ ٹھیک ہے۔ اتھاں ہر او شخص آ سڳدا ہے جیندی آواز کوئی نہیں سݨدا، اساں اوندی آواز دنیا تک پہنچاوݨ واسطے تیار ہیں۔ یعنی ایندی آواز سݨدے ہو؟ ہاں۔ اور ایندا جنازہ وی تساں ہی پڑھواوݨا، جھوک والے اساں تاں نہیں آوݨا۔ اچھا۔ نہیں، تساں اے تہاکوں مسئلہ کیا ہے؟ تساں اینکوں راتی کیوں مارے جیڑھے تساں پروگرام ایندے جھوک دے ݙیہدے وے، ول اوندے باوجود تساں اینکوں مارا کیوں ہے؟ سر جی، اے ݙسو، کوئی کہیں دے گھر بغیر پچھے ٹپ ونڄے۔ ہاں۔ ہݨ ٻال ٻاہر نکلن، ٻال ݙر کے شور مچاون، محلے والے آون، محلے والیاں کوں تاں نہیں پتہ۔ یار ملک صاحب، اے ݙسو نا، راتی تساں ستے پئے ہوندے وے، تہاݙی کندھ کوئی ٻلی وی تاں ٹپ سڳدی ہے۔ سر، ٻلی تے بندے وچ بڑا فرق ہوندے۔ اچھا۔ اے جیویں ہی ٹپے، اونویں ہی ڈھٹھے، مویا نہیں، لیکن آہدی ہائے، بس۔ او ٻال دی اکھ کھل ڳئی، ٻال ٻاہر نکل ڳئے، شور شپاڑی، چور، اچھا، چور، چور، چور۔ او کٹݨ لڳ ڳئے۔ اچھا۔ ہاں۔ اچھا، جی خواتین و حضرات، ساݙے پروگرام دا ماشاءاللہ ویلا جیڑھا ہے، او تقریباً 40 منٹ گزر ڳئے۔ 1 گھنٹہ تے 20 منٹ باقی ہن۔ تہاݙا تے ساݙا ساتھ رہسی 11 وڄے تک۔ 11 وڄے تک اساں تہاݙے نال ٻٹ کڑاک کریسوں۔ اور ایں ٻٹ کڑاک پروگرام وچ تساں وی اگر ساݙے نال شامل تھیوݨا چاہندے وے تاں ساݙے رابطے دا جیڑھا نمبر ہے 0300 4955582۔ میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی۔ جھوک ٹی وی وسیب دی آواز، دیسیاں تے پردیسیاں واسطے، جیڑھے پردیس وچ ٻیٹھن، خاص طور انہاں واسطے، او ساݙے ایں پروگرام کوں بڑا پسند کریندن۔ پردیس وچ ٻیٹھے ہوئے پردیسی بھراواں کوں میرا لکھاں وار سلام۔ اللہ پاک انہاں کوں اپݨی امان وچ رکھے، اللہ پاک انہاں کوں خوش رکھے۔ چاچا ریاض، تیکوں وی میرا سلام تھی ڳیا، ٹھیک ہے۔ پچھلے اتوار ݙیہاڑ تاں اساں تیرے گھر آسے، توں سعودیہ ہاویں، لیکن تیکوں وی ساݙا سلام تھی ڳیا۔ باقی دیسی پردیسی جتنے وی سارے دوست ہن، اللہ رب العزت جتھ تہاݙا پیر ہووے، اتھ خیر ہووے۔ آمین۔ ہمیشہ خوشیاں دے نال وقت گزارو، خوشیاں ماݨو اور اپݨے لڳدیاں دے نال، اپݨے پیاریاں دے نال، اپݨے سڄݨاں تے ٻیلیاں دے نال اللہ کرے تہاݙا سوہݨا وقت گزرے۔ آمین۔ اور پروگرام وچ ساکوں کال کیتی کرو، تساں کال کریندے وے ساݙا حوصلہ بلند تھیندا ہے، ساکوں پتہ لڳدا ہے کہ تساں ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھے وے اور تہاکوں پروگرام کیسا لڳدا ہے۔ ساݙے پروگرام وچ جیڑھے مہمان ہوندن انہاں نال وی تساں ڳالھ بات کر سڳدے وے۔ میں ہک دفعہ ول ݙسیندا ونڄاں، کاغذ تے پینسل چا گھنو، ساݙا جیڑھا پروگرام دے رابطے the number ہے 0300 4955582، تہاݙے تے ساݙے رابطے the number ہے۔ میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی۔ پروگرام دا ویلا جیڑھا ہے، ایویں جلدی تے سپیڈ دے نال مکدا ویندا ہے۔ ݙیکھو نا، اتنی ڳالھ کریندے کریندے وی 5 منٹ مک ڳئے۔ تے ڳالھ ہے، باقی سݨاؤ، سب خیر خیریت ہے؟ اے ہݨ اڳاں دے پروگرام وچ آسی۔ اے ہݨ پتہ نہیں، پچھ گھندے۔ بھائی جان، تساں جھوک دے پروگرام وچ آسو؟ سر، میں ضرور آساں، انشاءاللہ آساں۔ اگر اے نہ ہوسی تاں میں آساں۔ اچھا، او آہدے ایکوں بھڄاؤ تے میں آنا۔ چلو، میں ایندے گھر رہ ویساں۔ ول گھر رہ ویساں، میرا گھر ہے ہی کیا نا، میرے ٻال تے 4 مہینے واسطے چلے ڳئے۔ آؤ۔ کیا آہدے؟ آہدے میرے ٻال گھر چھوڑ ڳئے، گھر کوئی کائے نہیں۔ گھر کلھا ہے تاں میں رکھوالی کریساں پیا۔ اے شالا۔ کیویں سمجھاواں؟ اچھا یار، میکوں ہک ڳالھ ݙسو، ڳالھ ول اتھائیں ہے۔ میں تہاکوں کݙاہیں ݙٹھے؟ بھائی جان، تساں برف دا پھٹا تاں نہیں ولیندے؟ نہیں بھائی جان، برف دا پھٹا تاں نہیں لیندا۔ کݙاہیں تہاݙی سبزی والی دکان تاں نہیں؟ نہیں، او انہاں دی ہئی، میݙی نہیں، انہاں دی ہئی۔ تیکوں کیویں پتہ انہاں دی سبزی دی دکان ہے؟ اے میں ہک واری رلاں والے ڳیاں۔ اچھا۔ ہاں۔ تیکوں اے پتہ بھئی رلاں والے رہندے؟ سر، آپ ݙسیسی رات۔ شناختی کارڈ چیک کیتا ہوسی تساں؟ ہاں، میں تے ایکوں ݙٹھا ہی، میں آکھیا بھئی جیویں ہر بندہ ویندے کہیں شہر ڳیا ودا ہوسی، لیکن اے تے جیڑھے مارے کٹے ہوندے بعد ولا ایندی سیوا کیتی ہے، ول آہدے میں رلاں والے، میں پچھے کتھوں دا ہے؟ اچھا۔ اتھاں کیویں پہنچے؟ ول ݙسیسی رلاں والے۔ لیکن میں تہاکوں کݙاہیں نہ کݙاہیں ݙٹھے، تساں رکشہ تاں نہیں وچ لیندے؟ نہ سئیں، کوئی چھوٹا جیویں شوق ہے، چھوٹا جیویں نکا جیہا۔ تہاکوں چھوٹا جیہا شوق ہے۔ ڳالھ لڳدا ہے ݙورے دی سچی ہے، جیڑھا چھوٹا جیہا شوق ہے، لڳدا ہے جیب کترا ہے۔ کیا شوق؟ جواڑ، جواڑی ہے۔ اچھا، جوا ہی کھیݙدے؟ وݙا جوا کھیݙدے۔ اوئے ہوئے ہوئے۔ ہاں، وݙا۔ اچھا بھائی جان، تساں کݙاہیں کارپوریشن وچ کم تاں نہیں وے کریندے؟ او نہ سئیں نہ، تساں پتہ نہیں کیڑھے کیڑھے محکمے وچ ساکوں سٹی ویندے ہو۔ ایویں چھوٹا ٹک ٹاک تے شوق ہے۔ ٹک ٹاک تے تہاکوں شوق ہے؟ جی، جی، ایویں نکا جیہاں سٹار لڳا ہوئے۔ اچھا۔ ٹک ٹاک the. اچھا۔ ول آہستہ آہستہ اللہ تعالیٰ نے تہاݙے جیہے بھرا ساݙے سپورٹر بݨا ݙتے، انہاں کر کر کے ساکوں اتنی اللہ تعالیٰ نے عزت ݙے ݙتی، تہاݙے دعاواں دے صدقے۔ یعنی تساں ٹک ٹاک سٹار ہی وے؟ سر شکر الحمدللہ، ایں ٹائم 1 ملین تے میں ویندا پیاں۔ ملک امیر ملتان 15، اے میری I D ہے۔ اور تہاݙے دعاواں دا صدقہ اڄ میں ایں جا۔ اچھا، تہاݙی ٹک ٹاک کوئی ݙیہدا ہوسی؟ سر، سارا جہان ݙیہدے۔ اللہ اکبر، جیڑھے تہاکوں ݙیہدے ہوسن، انہاں کوں تاں کوئی نہ ݙیہدا ہوسی۔ او نہ سئیں، سارے ݙیہدے، کیوں نہ ݙیکھسن؟ سر، جیڑھے میں سارے کوں ݙیہدا۔ اے منہ تے مسراں دی دال، سبحان اللہ سئیں، تہاکوں اگر دنیا ݙیہدی ہے تاں ول اللہ دی مرضی دے کم ہے۔ اگر ایکوں ٻہہ کے تہاݙے چینل تے پورا پاکستان ݙیہدا پئے تے میں ایندے توں گندا تاں کائنی۔ اے تاں بابا، اے تاں بڑی قیمتی، قیمتی شے۔ اچھا، اے ݙسو بھئی تہاݙا جیڑھا دور ہئی، اوں ویلے شادی تھیندی ہئی تاں لوگ مہینہ مہینہ پہلے آندے ہن۔ ذرا اپݨے ویلے دی جوانی دیاں ڳالھیں سݨاؤ۔ ہوں ٹائم ہی ݙورا میں۔ ہاں۔ بس۔ ساری رات روندی رہی تے مویا کوئی نہیں کہنا۔ اوئے مرے، او شالا تیکوں چاوے شالا مولا، تے ونڄیں توں ٹھڈے پاݨی۔ واہ۔ اڳوں آوے قبرستان۔ انشاءاللہ۔ اتھے تیکوں بندہ پورے چا۔ آمین۔ میں آکھیا تیری جوانی دے ویلے شادیاں کیویں تھیندیاں؟ اوئے، جوانی دا ویلا ہوندا ہئی۔ ڈھول ڈھمکے وڄدے ہن۔ اوئے! اچھا، میں سمجھدا جیڑھے جوانی دا ناں گھندا نا تے آہدے، اوئے، میں سمجھدا پتہ نہیں کوئی زخم ہے جیڑھا ݙکھدا سی۔ تے میں ایہو سمجھدا ساہ مکدا پیا۔ اچھا۔ جوانی یاد آندی ہے نا۔ ہاں۔ ݙکھ آندے۔ کیا؟ ہݨ کوئی ساکوں پچھدا ہی نہیں۔ ہاں۔ جوان ہوندے ہاسے۔ او شاکر نے کیویں آکھا ہے؟ شاکر شجاع آبادی نے ہک ݙوہڑا وی تاں آکھا ہے نا۔ کیڑھا؟ ساکوں پچھدا ہی نہیں۔ ہݨ تاں ساݙی دھاڑ کوں سݨدا کوئی نہیں۔ ٻڈھے پئے ہاں۔ جی ہاں۔ ہاں، شاکر شجاع آبادی، واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ شاکر شجاع آبادی تاں ول۔ ڄاݨدے۔ جی ہاں، ایندا نانا لڳدا ہے۔ ایندا۔ ایندا نانا ہے۔ میں اوندا پوترا ویکھو۔ جی ہاں، ݙوہترا ہے۔ ݙوہترا۔ ہاں۔ جی، پورا پاکستان ڄاݨدے سئیں۔ آہدا ہے پورا پاکستان ڄاݨدا ہے، سرائیکی وسیب دی جان ہے شاکر شجاع آبادی۔ صاحب، ایندے کوئی شک نہیں۔ ہاں، ہاں، کوئی شک نہیں۔ ہیں؟ شاکر، شاکر۔ ایویں نا؟ شاکر جیڑھے ݙیہاڑے اللہ کوں حیاتی ݙیوے، جیڑھے ݙیہاڑے دنیا توں ویسی، ایں دنیا توں ہر شاعر ختم تھی ویسی۔ ایویں نا؟ ہاں، بس۔ او تیکوں ݙوہڑا اوندا یاد ہے، ساݙی دھاڑ کوں سݨدا کوئی نہیں۔ بھلا ٻیٹھا۔ بھلا ٻیٹھا ہیں؟ ہاں۔ اچھا۔ اچھا، ہݨ اے سچی سچی ݙس بھئی تیرا علاقہ کیڑھا ہے؟ رلاں آلی، رلاں آلی۔ رلاں آلی۔ رلاں آلی دوران ہے، رلدا کائنی ہے۔ میں سݨا لیواں۔ تیرا شاکر والا ݙوہڑا میں اجازت ہووے تے سݨاواں۔ ہاں، سݨواؤ، سݨواؤ۔ ہیں؟ بالکل سݨواؤ۔ ایسے پراݨے ویلے دے بندے ہن۔ اے واقعی عمر دے لحاظ نال۔ جی، اے اڄ رہسی نی تہاݙے گھر۔ اسی گھر تے کائے نہیں۔ ہاں، اے رہسی تہاݙے گھر۔ گھر کیا نہیں؟ اچھا، چلو۔ میری زندگی وڳڑیا دھاڳا ہے۔ واہ واہ۔ ایکوں تݨدا تݨدا کوئی نی۔ کیا بات۔ میݙے ٹوٹے کر کے سٹ ݙیندن، ایکوں ڳݨدا ڳݨدا کوئی نی۔ واہ واہ۔ میاں ہر کوئی چݨدے کلیاں کوں، ڈھٹھے پھل کوں چݨدا کوئی نی۔ ہݨ بس کر شاکر رووݨ دی، تیݙی دھاڑ کوں سݨدا کوئی نی۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے، بہت خوب۔ کیا کریندا پئیں؟ یار، پیسے۔ پیسے ݙینے؟ اڄ واہ واہ پینے ہوسس نا، اے پیندا ہی وے۔ اچھا۔ ہاں۔ آؤ۔ گھر بھل آیا۔ بس۔ ہاں۔ چلو سئیں، گھر بھل آئے۔ ہاں۔ ایں تے گھر بھل آیا، ہݨ پیسہ نہ نال۔ او آہدے میں گھر ہی چھوڑ ݙتا، توں پیسے کیویں بھل آئیں؟ چل پیسے اکاؤنٹ چ۔ رضوان صاحب، ایندے کول میری جان چھڑاؤ چا۔ اچھا۔ ہاں، میں ایں بندے کوں بڑا تنگ تھیا ٻیٹھاں۔ اچھا۔ اچھا، تساں ٹک ٹاکر سٹار ہیوے۔ جی، جی۔ تساں کیا سمجھدے وے کہ لوگ ٹک ٹاک تے فیمس تھی ویندن؟ سر جی، بالکل تھیندن، اگر او صحیح معنی اچ ویڈیوز بݨاون، سلجھی ہوئی بݨاون۔ اے ݙو ترے دفعہ بین ہوئی ہے، ٹک ٹاک بین ہوئی ہے، صرف انہاں وݙے سٹاراں دی وجہ نال جیڑھے 20، 20 ملین تے ڳئے ہن۔ او کجھ ایسی حرکات وچ کر ویندے ہن کہ انہاں دی وجہ نال سارے جیہے لوکاں کوں وی پریشانی آئی ہے۔ اور شکر الحمدللہ، تساں میری I D time کڈھو تاں کہیں ویلے چیک کرو، ݙیکھو، تساں آکھسو کہ واقعی وی اے بھائی نے کوئی چیز بݨائی ہے، ٹھیک نا، صاف ستھری بالکل سر۔ اور ترے دفعہ MTIL check کیتے، چیک کرݨ دے بعد انہاں نے اوکے the message کیتے کہ زبردست ویڈیوز آپ کی ہیں اور آپ کی I D چل رہی ہے۔ یعنی ایویں سمجھ گھنو، تہاݙی I D جیڑھی ہے، او سٹار تساں بݨ ڳئے وے، ٹک ٹاک سٹار بݨ ڳئے وے، مونوٹائز تھی ڳئی۔ جی، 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 جی۔ اچھا۔ ٹھیک نا۔ ول کوئی مݙی شݙی آندی پئی ہے؟ سر، ایویں ول ݙیکھنا، میرے کوں لائکی تے گھن ڳئے، خاور صاحب ہن کراچی توں۔ خاور صاحب لائکی تے گھن ڳئے، وت لائکی توں سنیک والے نے میرے کوں چا کے اپݨے در کیتے، اور شکر الحمدللہ کہ 25 ڈالر ہر مہینے میرے اکاؤنٹ وچ آندے پئے۔ 25 ڈالر کیویں کھاندے ہوسو، کیویں مکیندے ہوسو؟ سر جی، اوندی کوئی اتنی خاص او تو کیا نہیں کوئی قیمت، لیکن اتنا ہے کہ بھئی 6، 7 ہزار، 8 ہزار ہر مہینے آندا پیا۔ مطلب بھئی اگر میں کل کوں محکمے توں ریٹائر تھینا یا میں کوئی میرا او محکمہ کیڑھا بھائی، کیڑھا محکمہ؟ ہݨ کوئی بھی۔ کہیں لے توں ٹک ٹاک سٹار بݨا ٻیٹھے، کہیں لے توں واپڈا والا بݨا ٻیٹھے۔ او بھائی، خدا دا خوف کر یار۔ او بھائی جان۔ او بندہ ہی میرے کوں کوڑا لڳدا ہے یار۔ او بھائی جان، بھائی جان۔ چوڑا، چوڑا۔ ہاں۔ ہاں، چوڑا ہے۔ اچھا۔ اے ݙیکھو، ہر کم نال نال چلدے۔ اچھا۔ اے شعبہ اپݨی جا، نوکری اپݨی جا، ٹھیک ہے نا؟ ہر چیز، لیکن اے کہ دوستاں دی، ماں پیو دی دعا، انہاں دے دعاواں دے بغیر بندہ کجھ نہیں۔ اچھا، ٹک ٹاک دے بارے دے وچ اکثر آکھا ویندا ہے کہ ایکوں غلط استعمال کیتا ویندا ہے، ایندے نال بڑی، مطلب، یعنی فحش ویڈیو بݨائیاں ویندیاں ہن، جیڑھیاں گھراں دے وچ بندہ ݙیکھ نہیں سڳدا۔ یا مطلب ہے کہ معاشرے دے واسطے بڑی ایک عجیب شے ہے، تساں کیا آکھسو؟ سر جی، جنہاں نے فحاشیاں بݨائیاں، انہاں دیاں آئیڈیاں بین ہن۔ اچھا۔ انہاں دی آئیڈیاں بین تھی ڳئے، انہاں دا خانہ خراب تھیا ودے، او ہݨ لوکاں دے ڳل ودے پوندن۔ اچھا۔ او آکھدن جی میری فلانے بند کرائی، میری فلانے بند کرائی۔ اے نہیں ݙیکھدے کہ ساݙا کردار کیا ہئی، اے کیوں بند تھئی، اے ساݙے اندر کیڑھی شے دی کمی رہ ڳئی ہئی۔ اچھا، بندہ ویسے، جیویں تساں ٹک ٹاک سٹار ہیوے، بندہ کہیں دی I D بند کرواوݨا چاہے تاں کروا سڳدا؟ سر، غلط ہے، نہیں کرا سڳدا۔ پہلی ڳالھ ہے کہ ٹک ٹاک والے کہیں دے ماتحت کائنی، او کہیں دی نہیں سݨدے، اتھوں تک کہیں دی رسائی کائنی، ٹھیک ہے نا؟ ہݨ میں جناب دے کول آیا ٻیٹھا، میں جناب کول آ کے تاں آکھ سڳدا کہ فلانے نے یار میرے کوں تنگ کیتے یا فلانے دے خلاف خبر چلا، اے تاں ٹھیک ہے۔ ہݨ ٹک ٹاک کتھوں چلدی پئی ہے، ایندا چینل کتھاں ہے، ایندا کون مالک ہے، ساکوں تاں نہیں پتا۔ کہیں کوں وی نہیں پتا۔ ٹھیک ہے نا؟ جناب دے چینل تک تے اساں آ ویسوں، لیکن انہاں تک اساں کیویں پہنچوں؟ اے صرف ہک وہم اور الزام تراشی اور گندا ذہن۔ لوکاں دا کہ میری فلاݨے نے I D بند کر ݙتی، فلاݨا میرے نال سڑدا پیا، فلاݨا ایں تھیندا پیا۔ ملک امیر حسین، اللہ پاک تہاکوں سلامت رکھے، ماشاءاللہ، تساں ہک اچھے انسان ہیوے۔ طبیعت آلے پاسوں بھاویں تساں کنجوس ہوسو، ہک وکھری ڳالھ ہے۔ جھوک ٹی وی وسیب دی آواز دے ایں ٹائم تساں پروگرام دے وچ ٻیٹھے وے، پروگرام بٹ کڑاک، بھاویں چاچے ݙورے دی وجہ کر کے تساں آئے۔ تہاکوں کیسا لڳدا پئے؟ تساں مطلب اڳے اچ پروگرام ݙیہدے آوے، اڄ تساں پروگرام اچ آپ ہی ٻیٹھے وے، تاں کیا آکھسو؟ سر جی، صحیح پچھو تاں قسم نال میری ہک دلی خواہش ہئی جھوک چینل تے آوݨ دی۔ اچھا۔ میں کافی ٹائم توں اے پروگرام ݙیہدا پیاں اور ماشاءاللہ بڑے بڑے سٹار جناب دے کول آ کے ٻہندن، موسیقی وی تھیندی ہے، بہت پیارے پیارے لوگ آندن اور بہت اچھے اچھے وݙے وݙے آندن۔ لیکن میری ہک دلی خواہش ہے کہ رضوان صاحب کوں میں ملݨے، ٹھیک ہے، اور چینل تے ہی ونڄ کے ملݨے۔ اے اللہ تعالیٰ نے کوئی سبب بݨائے۔ ایں ݙورے نے کنگ ٹپݨی ہوسی، ایں نے واپس کراہیں آکھا ہوسی، میکوں چھوڑ آ۔ او نہ سئیں، نہ، تہاݙا ناں نہیں آہدا پیا، تہاݙا ناں نہیں آہدا۔ ہے ساݙے گھر دے نال ترے چار گھوڑے ٻنھے ہوئے۔ اچھا۔ تے انہاں کوں چھوڑݨ دے بہانے اڄ میں آ ڳیا، اللہ تعالیٰ دا شکر ہے کہ تہاݙے چینل تے تہاݙے نال ٻیٹھا۔ اور جتنا خوبصورت چینل تساں چلیندے پئے ہو، ماشاءاللہ تہاکوں اللہ تعالیٰ نے ہک آواز ݙتی ہے، اللہ تعالیٰ نے ہک چینل دا تہاکوں وݙا بݨائے اور تہاݙے اندر اتنا ہک ٹیلنٹ ہے کہ تساں، میں باقی دیہاتاں وچ وی تہاݙے پروگرام ݙٹھے، کل علی پور دا وی ݙٹھے، ریاض بھائی دے دیرے تساں ڳئے ہوئے ہاوے، او وی ݙٹھے میں، کراچی، اتھاں وی تہاکوں ݙٹھے، مطلب ہر شہر وچ میں تہاکوں ݙیہدا پیاں اور ہر بلا ناغہ میں ایکوں ݙیہدا۔ اچھا، باقی تے باقی ڳالھ ول اتھاؤں تہاݙے نال کریساں، علی پور اے ݙورا پہنچا ہویا ہوئے۔ جی اسے میں ݙٹھے وی، جیڑھے لے کھاݨا کھلے نا، ہاں۔ اوں ویلے میکوں نظر آئے۔ ایویں نا؟ ہاں۔ ٹکر والی جگہ تے بڑی جلدی ویندے۔ ہاں۔ اور اے ایندے کولوں ایسے کوئی ایندے بندے نے رکھے ہوئے نے، کوئی ایسے ایندے کولوں جاسوس ہن کہ جتھاں روٹی چنڳی ہووے، بھاویں کہیں دی خوشی ہووے تے بھاویں غمی ہووے، اے اتھاں بندہ پہنچ ویندے پئے۔ اے سئیں ہک جا تے فوت کیتے ٻیٹھیا سی، اتفاق نال میں فوت کیتے ٻیٹھیا سی۔ اچھا۔ تے ہݨ میکوں چہرہ ہݨ صحیح نظر آندا پئے کہ اے ٻیٹھا ہووے، ہݨ ݙیکھو فوت کیتے رسم ہے بھئی او بندہ اگر تہاکوں ݙیندے تبرک ہے، کھاؤ تے اٹھو۔ ہاں۔ اے میں سامݨے ٻیٹھا، انہیں ہک واری پلیٹ منگی ہے، کھا گھدی ہے، جیڑھی سارے کوں ملی۔ اوندے بعد انہیں ول گھدی، گوݙے تلے رکھ ݙتی، چاولاں دی پلیٹ کل خانی تے۔ اچھا۔ ہاں، تلے رکھ ݙتی۔ ول ٻئی منگائی، ول ایں گوݙے تلے رکھ ݙتی۔ گوݙے میں کھڑا ٻیٹھے، اور چوتھی گھن کے کھاندا ٻیٹھے۔ بچہ کھاوݨے کھا، لیکن اے سوچ کے کھا۔ تمیز نال تاں کھا۔ ہاں، بھئی مرݨے۔ ہاں۔ او تیں تے مر ونڄݨے، جیڑھے توں کھادی ویندے، تیݙے کیا کماوݨے؟ ہاں، ݙیکھو نا۔ ڳالھ۔ بھئی اولاد نے گھروں تاں ویسے کڈھا ہوئے۔ اولاد تاں ہے نہ گھر، نہ بار، ہاں۔ نہ در۔ ہاں۔ ایہو جیہا بندہ تاں کیا ہے؟ تے امیر بھائی، جھوک ٹی وی جیڑھا ایں علاقے واسطے، سرائیکی زبان واسطے، سرائیکی لوگاں واسطے، مطلب، کم کریندا پئے، سرائیکی قوم دی آواز بݨدا پئے، تے تساں کیا آکھسو کہ جھوک ٹی وی دا، مطلب، جیڑھا کردار ہے یا جھوک ٹی وی کوں ݙیکھݨ تساں ݙیہدے وے، تے تساں ایز اے ویور کیا سمجھدے وے، کیا تہاݙے تاثرات؟ سر، ہووݨا چاہیدا ہے اور اے ضروری ہے۔ اے سارے سرائیکیاں واسطے ضروری ہے، سارے سرائیکیاں دی پچھاݨ ہے اور سب سرائیکیاں کوں ایں چینل نے ہی اجاگر کیتے۔ اچھا۔ اور سارے سرائیکیاں دی پچھاݨ وی ہیں چینل دے ذریعے تھئی ہے۔ ہاں۔ ورنہ ساکوں پنجابی یا کوئی ہووے، ساکوں اتنا زیادہ او نہیں کریندا۔ لیکن جناب دے چینل آوݨ نال ساکوں اتنا ڳئے کہ ہر بندہ ساکوں ݙیہدا پئے، کتھائیں وی ݙیہدے، ٻولیندا ہوئے ݙیہدے، او ساݙے نال پیار کرے۔ لیکن سرائیکی تہاݙے چینل دی وساطت نال میں آہدا بہت زبردست ہے۔ اللہ تعالیٰ تہاکوں ٻئی ترقی ݙیوے، آمین۔ اللہ تعالیٰ تہاکوں کامیاب کرے اور بہت خوبصورت چینل چلیندے پئے ہو ماشاءاللہ، اور اچھے اچھے لوگ تہاݙے کول آندے ہن۔ اساں وی اڄ آئے ہیں، اڄ اساں ٻہہ کے ݙٹھی ویندے ہیں، اساں مزید انشاءاللہ کیا آہدے میکوں گھن ویسی؟ آہدے میں تاں ونڄ تے سمݨے اسٹیشن تے۔ ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ آہدے میں لاری اݙے توں گھنساں 20 روپے دی منجی۔ لاری اݙے ݙٹھو ہے؟ ہاں۔ لاری اݙے ویساں، اتھوں 20 روپے ݙیساں، منجی گھنساں، رات اتھائیں ڈھاساں۔ کوئی گھر میری رن چھوڑ تے چلی ڳئی ہے، مکان میں خالی کر ݙتا ہے۔ آپے ول سویر ہوسی تے ݙٹھا پئی ویسی۔ یار، اے منت کرے نا، ݙو ویک بعد ݙو منجیاں گھن۔ آؤ، او میری منت کرے نا، اݙے مار اوندی منت کر۔ نہ، ݙوجھی گھن گھنے اسے، اگر تساں آہدے ہو تاں گھن گھنے۔ جی، خواتین و حضرات، ݙیہدے جی ساݙا کالر کون ہے؟ السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، کون اور کتھوں؟ وعلیکم السلام، کیا حال ہے رضوان صاحب، ٹھیک ہیں آپ؟ جی جی، اللہ دا کرم، شکر تے الحمدللہ۔ جناب کون اور کتھوں سئیں؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ اللہ دا احسان، شکر تے الحمدللہ۔ بھائی جان، میں ملک صاحب دا دوست ٻولیندا پیا، بہاولپور۔ ڈاکٹر ملک صاحب آئے ٻیٹھے، بٹ کڑاک آلے، بٹ کڑاک دے اتے ٹک ٹاکر۔ جی جی۔ ساݙے ملتان دی بڑی مشہور ترین شخصیت ہن۔ اچھا، اے ہݨ تساں، ایندی مطلب ہے کہ تساں اے تائید کر ݙتی ہے، ورنہ میں تے ہک برف ویچݨ والا سمجھی ٻیٹھا۔ اے تاں سئیں بڑی ماشاءاللہ بڑے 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 ہی مشہور ترین ٹک ٹاکر ہن اے تاں۔ اچھا۔ تے اوندے نال بڑی پیاری گلوکاری وی کریندے ہن۔ ماشاءاللہ، اچھا۔ شکریہ، شکریہ۔ میں پچھلے ݙیہاڑے وی جناب کول، ملک صاحب کولوں سݨدا ٻیٹھا ہم پردیسی ڈھولا، تے ہݨ وی میری ایویں گزارش ہے کہ اگر ملک صاحب ذرا میری آواز سݨدے پئن۔ جی جی، بالکل۔ تے اساں میاں بیوی ݙوہیں ٻیٹھے تے رنگ میں۔ جی، خواتین و حضرات، ساݙے نال کالر ہن، کالر دا آکھݨا ایہو کجھ ہئی کہ ماشاءاللہ ملک صاحب، اور ملک صاحب تہاݙی تائید کر ݙتی، انہیں آکھیا بھئی ٹک ٹاکر ہن اور ملتان دے شہزادے ہن، لیکن او آہدے ٻیٹھن کہ اساں میاں بیوی ݙوہیں پروگرام ݙیہدے ٻیٹھے ہیں، ساکوں بڑی چس آندی پئی ہے، بڑی رونق لڳی پئی ہے، اور جھوک ٹی وی ہک واحد چینل ہے جیڑھا بندہ اپݨی فیملی چ، اپݨیاں دھیاں تے بھیݨاں چ ٻہہ کے ݙیکھے۔ ہاں سائیں۔ ہاں سائیں۔ میراثی ہے نا ٻال۔ کون؟ ایہو۔ لڳدا مینوں تھوڑا تھوڑا ایویں۔ تے پردیسی ڈھولا دی انہیں فرمائش کیتی جناب، تے میں وی جناب کوں گزارش کریساں کہ لالے ہوراں دی فرمائش پوری کرو۔ ساری کوشش کریں ایسے ݙو ٻول ٻلا لے۔ ہاں جی، بالکل، بالکل۔ پردیسی ڈھولا، شالا جیویں ڈھولا، پردیسی ڈھولا، شالا جیویں ڈھولا، ٻہوں دوروں آیا، سفراں دا تھکیا، میں نہیں جڳایا، پردیسی ڈھولا، شالا جیویں ڈھولا۔ چھٹی نہیں جو ملدی، ناواں کٹا گھن، ہک وار آ کے ڳل نال لا گھن۔ تیرے جھوٹے وعداں، تیرے جھوٹے لاراں تے جھٹ جھٹ لنگھایا، سفراں دا تھکیا، میں نہیں جڳایا، پردیسی ڈھولا، شالا جیویں ڈھولا۔ واہ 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 واہ، کیا بات ہے، کیا بات ہے، بہت خوب۔ پردیسی ڈھولا، شالا جیویں ڈھولا۔ اے کہیں دی فرمائش آئی ہے؟ جی، اے فرمائش آئی ہے، ہک بندے نے کال کیتی ہے، فون کیتا، انہیں آکھیا جی میں پروگرام ݙیہدا ٻیٹھاں، اپݨی ذال دے کٹھے ٻیٹھاں، اپݨے گھر اچ ٻہہ کے پروگرام ݙیہدا ٻیٹھاں۔ بھلا او ذال دے کٹھے ٻیٹھے نا۔ ہاں۔ اوندے ٻال گھر ٻیٹھے۔ ہاں۔ ایہو میں آہدا پیا بھئی اے ذال تے ٻال سݙے تے اڄ میں انہاں کول رہنا۔ اچھا، توں، اچھا، ذال تے ٻال سݙے تے توں انہاں کول رہنا۔ او یار، کوئی حیا کوں ہتھ مار، کوئی شرم کر یار۔ میری اولاد نے کر رضوان صاحب، اگر صحیح ہوندا اولاد نال یا اپݨی نونہہ نال ٻیٹھا ہوویا، انہاں دے نال اخلاق ہوویا، تے اڄ اے گھر ٻیٹھا ہوویا نا، کیا بات۔ اے دھکے تے نہ کھاندا ودا ہوویا۔ ایویں ڳالھ ہے، ایویں، بالکل ایویں ڳالھ ہے۔ او ایندی قبر دے کیڑے پوون، میکوں تے عذاب کوں ݙے ݙتے انہیں۔ ہاں۔ اے خدا دا واسطے وے، میری ایندے کول جان چھڑواؤ۔ یار، ڳالھ اے بھئی اے ہݨ اے تہاݙا آپس دا معاملہ۔ او آپس دا کیا سی، میݙا کوئی ماما ہے؟ واہ، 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 کیا بات ہے۔ نہیں، مطلب اے کہ ݙیکھو نا، تساں احسان کر کے اوکوں گھن آئے وے۔ ہݨ اے فیصلہ میں نہیں کر سڳدا۔ او سر جی، میں کوئی نہیں آکھیا بھئی میکوں جھوک ٹی وی تے چھوڑ آ۔ اچھا، اے ݙسو ملک صاحب، جیلے تساں ساݙے چینل تے آندے پئے آوے، گھر ݙس تے آئے آوے؟ سر، میں اپݨی ماں کول دعا گھن کے آیا، اوندے پیراں تے ہتھ رکھے، میری ماں نے میکوں ایویں سر تے ہتھ پھیر کے کمر تے، انہیں ول میکوں بھیڄے۔ اچھا، دعا گھن کے آئے۔ جی ہاں، میں اپݨی ماں دی دعا نال آیا۔ میں اے سمجھی ٻیٹھا ہاں کہ شاید تساں ہی لاوارث ہیوے، کیونکہ حال تک اگر تساں گھر ݙس تے آئے وے، تہاݙے خاندان چوں، تہاݙے گھر چوں کہیں دی کال کائنی آئی، بھئی پچھو سہی متاں پھڑک تے نہیں ڳیا۔ او نہ سے نہ، آسن، کال آسی، آسی۔ اچھا۔ ہاں، جیڑھا پیار ڳل کرے، لیکن اے کہ میں اپݨی ماں دے بغیر اجازت دے اور بغیر انہاں دے، اوندے میں نہیں آ سڳدا۔ دعا توں بغیر نہیں آ نہیں آ سڳدا۔ کیا بات ہے۔ اے بڑی خوبصورت تساں ڳالھ کیتی ہے کہ جنہاں لوگاں دے نال ماں تے پیو دی دعا شامل ہوندی ہے، او لوگ ہمیشہ ہر مقام دے وچ انہاں کوں اللہ فتح ݙیندا ہے۔ اور تساں خوش نصیب ہیوے کہ جنہاں دی ماں حیات ہے۔ اور میں انہاں تمام خواتین و حضرات، انہاں تمام دوستاں کوں گزارش کریساں کہ جنہاں دی ماں تے پیو زندہ ہے، اگر او ماں تے پیو دے نال احترام نہیں کریندے، ماں تے پیو دی عزت نہیں کریندے، تے یقیناً او بدقسمت لوگ ہن۔ انہاں دی دنیا اور آخرت برباد ہے۔ اگر تساں دنیا تے کامیاب تھیوݨا چاہندے وے، تے اپݨے ماں پیو دے نال اچھا حسن اخلاق رکھو، اپݨے ماں پیو دی عزت کرو، اپݨے ماں پیو دی خدمت کرو، اور سویر سویر دے نال اٹھی کے مسکرا کے اپݨے ماں پیو دا چہرہ ݙیکھݨا عین عبادت ہے۔ ہک حج دا ثواب ہے۔ جیندے کول پیسے کائنی، جیڑھا مدینے نہیں ونڄ سڳدا، او ڈیلی اپݨے گھر اچ حج کر سڳدا ہے۔ اور اوندے واسطے ایہو کجھ ہے کہ اپݨے ماں پیو دے نال اچھا حسن اخلاق رکھو، اپݨی ماں دی خدمت کرو۔ اور اگر ماں دے پیراں دے تلے جنت ہے، تاں پیو جنت دا دروازہ ہے۔ خالی ماں دے پیراں تلے جنت نہیں، پیو جنت دا دروازہ ہے۔ دروازہ کراس کریسو تے جنت تک پہنچسو۔ تے میں سمجھدا کہ جتنی کہ ماں دی عزت ہے، اوندے نالوں زیادہ پیو دا مقام ہے۔ لیکن لوگ اتھاں کجھ ایسے لوگ بھی ہن ملک صاحب، جیڑھے ماں کوں ترجیح ݙیندن، پیو کوں نہیں ݙیندے۔ تساں اپݨے پیو دی بھی عزت کیتی کرو۔ سر بالکل کرینے جی، بالکل کرینے پیو دی عزت۔ اچھا۔ واہ، شکر الحمدللہ، ساݙا پیو بھی خوش ہے، ساݙی ماں بھی خوش ہے۔ اچھا۔ اور جناب ہوری جیویں ڳالھ کریندے پئے ہن کہ ماں دی سویرے سویرے اٹھی کے اوندا چہرہ ݙیکھو، زیارت کرو تے حج دا ثواب ہے۔ جی ہاں۔ اور میں آہداں بھی جینے دوزخ اچ ونڄݨا ہووے، او تاں والی ایندی زیارت کرے۔ ہاں، اے ڳالھ سچی ہے۔ اچھا، تساں آہدے جی ڳالھ ہے بھی ایندے گھر دے کول تاں قبر ہی نہ ہووے۔ ہاں۔ ایویں نا؟ ہاں۔ انہاں نے ہݨے تھوڑی دیر پہلے جناب نال ہک گفتگو کیتی ہے کہ جناب نے انہاں کوں سوال کیتے بھئی کوئی مہمان آوے تے تساں مہمانداری، او مہمان تاں بڑی دور دی ڳالھ ہے رضوان صاحب، یقین کرو، میں کیا ݙساں تہاکوں، ایندے گھر دے اڳوں کتا بھی تیزی نال لنگھے۔ اوندی کیا وجہ؟ اور اے تے ایکوں پتہ۔ اے اڄ تاں بڑے راز کھلدے پئن جناب، چاچا ݙورا صاحب۔ تہاݙے گھر دے کولوں آکھن کتا ہی بڑا ݙر کے لنگھدا ہے۔ او کتے ترے عادتاں ہن۔ اچھا۔ ہاں۔ کیڑھیاں کیڑھیاں؟ او جیڑھا باہر چوں لنگھدا پیا ہووے نا، ہاں۔ او آکھے نا، "اے، ہٹ، ہٹ، تارے تیرے، ہٹ، تارے تیرے۔" او والا ہٹ ڳئے۔ اچھا۔ اوکوں آکھو نا، "ہٹ رستہ ݙے،" او نہیں ہٹدا۔ اچھا۔ ول اوکوں آکھو نا، "رستہ ݙے، ہٹ ہک پاسے،" نہیں ݙیندا۔ ہاں۔ او ول جیندا جیندا کتا ہوندے نا، ہوں دی ٻولی سمجھدے۔ اچھا۔ ول اے کئی واری ݙٹھے، اے جے کتے ملے، بس بندے اندر راستے۔ اچھا۔ نہیں، اے میکوں سمجھ نہیں آندی بھئی اے اتنا ہک رازدار تہاݙا کیویں پیا؟ چاچا ݙورا، تیکوں اے کیویں ڄاݨدا ہے؟ اتنے راز ہی بندے کول کیویں تیرے؟ ہائے۔ ہائے۔ سئیں، انہاں دے گھر دے نال ہک بندہ۔ ہائے۔ او شالا، یا ہائے تیرے تے پوے، او نکلے تیری ہائے۔ آمین۔ شالا تیرا نکلے ہاں۔ ہاں۔ تے ونڄے شالا توں قبرستان۔ میں آکھیا اے وی ڳالھ اے، تیکوں کیویں ڄاݨدا ہے؟ میں کہیں کوں نہیں ڄاݨدا۔ اڄ میں آکھیا میکوں نال گھن چل دفتر۔ رات انہاں دے گھر اپݨی ڳالھ پکڑی ڳئی ہے نا۔ آہدا پئے کہ میں تے ایکوں ڄاݨدا ہی کائنی۔ ہاں۔ جیڑھے ویلے ڄاݨدا ہی کائنی، ہاں۔ تے شالا مر ونڄے، میݙے گھر کیویں پہنچاݨ؟ رکشے والا گھن ڳیا۔ رکشے والے کوں کیا ایندے نال کوئی دشمنی ہے؟ 335 روپے کیتے۔ نہیں، رکشے والا میرا سالا ہی۔ تہاکوں میرے گھر گھن آئے۔ ݙسو۔ میکوں کیا پتہ، میں تاں اݨ ڄاݨو بندہ۔ انہیں کیا آکھیا بھئی جھوک دا دفتر ہے؟ ہاں۔ اچھا۔ کھمبا کھڑے دے گھر دے نال۔ اچھا۔ اور میں بوہا کھڑکایا، کوئی نہیں نکلا۔ نہیں تے توں اندھا ویں، تیکوں پتہ کائنی بھئی جھوک دا دفتر اتھاں جنگل بنیال اچ کیویں آ ڳیا؟ او لال رنگ دا دروازہ ہی تاں۔ سر جی، اوکوں چھوڑو، اے ہݨ آیا نا جناب دے چینل تے آیا، ایکوں گھن کے آیا۔ ہاں۔ میں تھوڑا اڳاں ویندا پیا، میکوں تاں نہیں پتہ نا، فرسٹ ٹائم آیا۔ تے میکوں آہدے، ٹھہر، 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 اے لکھا کھڑے اتے۔ اے ایکوں نظر آ ڳئی ہے۔ ایں اندھے کوں او نظر نہیں آیا میرے گھر کہ بھئی اے دروازہ ہے یا چینل ہے۔ ہاں، اے ڳالھ سوچݨ والی ہے۔ ہاں جی، خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور پروگرام بٹ کڑاک۔ ساکوں کال کریسو، کال اچ ساکوں ݙسیسو، کمنٹس اچ بھی ݙسیسو کہ ساݙا پروگرام کیسا لڳدا پئے۔ ساݙے پروگرام دا باقی 50 منٹ باقی رہ ڳئے، 1 گھنٹہ تے 10 منٹ گزر چکے ہیں۔ ݙیکھو، ٹائم گزردیاں پتہ ہی نہیں لڳدا، اور ماشاءاللہ بڑا اچھا ٹائم گزردا پئے، بڑی خوبصورت گفتگو تھیندی پئی ہے، بڑیاں اچھیاں ڳالھیں تھیندیاں پئیاں۔ ناظرین، ایں پروگرام وچ تساں بھی ساݙے نال شریک۔ تہاݙے تے ساݙے جیڑھا رابطے the number ہے 0300 49 55582 ہے۔ تے ساݙے رابطہ the number تساں نوٹ فرمیسو، ساکوں کال کریسو۔ اور جھوک ٹی وی وسیب دی آواز تہاکوں اچھے اچھے پروگرام ݙکھیندے، اچھے اچھے لوکاں نال تہاکوں ملویندے اور اچھی اچھی گفتگو ہوندی ہے۔ اتوار دا جیڑھا اے پروگرام بٹ کڑاک ہوندا ہے، اے ہر اتوار کوں ہوندا ہے۔ ایندے وچ ساݙا مقصد ہوندا ہے تہاݙے چہرے تے مسکراہٹ اور خوشیاں گھن کے آوݨ۔ اے تساں ساکوں کمنٹس وچ وی ݙس سڳدے وے، ساکوں کال کر کے وی ݙس سڳدے وے کہ تہاکوں ساݙا اے پروگرام کیسا لڳدا ہے اور تساں ایں پروگرام کوں کتنا پسند کریندے وے۔ اور ایں پروگرام دے ساݙے نال ملک پاکستان دے نامور گلوکار، فنکار، آرٹسٹ موجود ہوندن۔ اور انشاءاللہ تعالیٰ ہر پروگرام دے ساݙی کوشش ہوندی ہے کہ نویں توں نویں فنکار کوں گھن کے آؤں، نویں توں نویں آرٹسٹ کوں گھن کے آؤں۔ اور یقیناً تساں بڑیاں ساریاں محبتاں بخشیندے وے۔ تے ڳالھ ہے کہ پروگرام ݙیہدے رہسو، کمنٹس وچ ضرور ݙسیسو کہ پروگرام کیسا لڳدا پئے۔ کال کریسو، کال واسطے رابطے the number ہے 0300 49 55 582۔ میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی۔ اچھا، پچھلے ݙیہاڑاں چ علی پور خیر نال ڳیا ودا میں۔ ہاں۔ خیر آئی۔ او میݙا یار رہندے حاجی ریاض۔ اچھا۔ سعودیہ۔ اچھا۔ تے انہیں یار گھر بݨایا ہئی۔ اچھا۔ خیرات کیتی ہس۔ ول اللہ دا لکھ لکھ شکر ہے، او میکوں سݙیا ہئی۔ اچھا۔ میں جو ڳیا ول تساں ہی اتھاں ہی ہوندے ہاوے۔ ہاں۔ جا تاں ویسے تساں ہی نہیں میکوں چھوڑیندے جتھاں کھاݨا ہووے۔ نہ، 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 جھوک ٹی وی وسیب دی آواز، تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ ہاں، ݙیہدے جی کالر کون ہے ساݙے نال۔ السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، کون اور کتھوں سے؟ جی، وعلیکم السلام جناب غلام فیض۔ ہاں جی، کیا حال ہے سوہݨا؟ کون ٻولیندے پئے وے، کتھوں ڳالھ کریندے پئے؟ سر، میں انہاں دا ملک امیر حسین دا بھائی ٻولیندا پیا۔ جے تساں آکھے کہ وے نا، میں سمجھے کہ توں لاوارث ہے، میں آکھیا اللہ نہ کرے لاوارث ہوون، اساں ٹھیک سمجھی ہیں۔ اچھا، اچھا، آؤ سئیں، امیر صاحب تہاݙے وارث آ ڳئے وے۔ جناب دا کیا ناں ہے سئیں؟ مبارکاں دے دن آ ڳئے۔ ہاں۔ والدہ اڄ رات اجازے پاسے ٹکا۔ او بھلا مار ٹکا۔ ہاں، ہک منٹ جی، کالر نال۔ جناب دا ناں کیا ہے سئیں؟ جی۔ تہاݙا ناں کیا ہے لالا؟ جناب، میرا نام ہے ملک شبیر۔ ہاں جی، ملک شبیر صاحب، اساں تہاکوں ویلکم آہدے ہیں، ست بسم اللہ، جی آیاں کوں سڄݨ آویں اکھیں ٹھرن۔ پروگرام کیسا لڳدا پئے شبیر بھائی؟ جی، بہت زبردست پروگرام لڳدا پئے، ماشاءاللہ۔ اڄ تے بھائی، ملتان دے ٹک ٹاکر صاحب آئے ٻیٹھے ہن اور میں تے انہاں دا ݙر لڳدا پئے کہ نہیں، انہاں دے درمیان کوئی شاید کوئی نہ کوئی لڑائی نہ تھی ونڄے آپس وچ۔ ہاں، اے صحیح، آپس وچ ݙیکھو، اللہ خیر کرے۔ اڄ دی رات اگر پروگرام تھی ونڄے۔ اڄ دی رات اگر انہاں کوں کجھ نہ تھیا تے ول کجھ نہیں تھیندا۔ اللہ کرے کجھ نہ تھیوے۔ جی ہاں، جی ہاں۔ سݨے، کیسا لڳدا پئے شبیر بھائی پروگرام؟ ماشاءاللہ جی، ملک صاحب، شاہد ہیں جی، ملک صاحب، ملک امیر حسین۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا پیغام ݙیسو شبیر بھائی، جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں کیا ݙسیسو کہ کیسا؟ نال انہاں دے استاد محترم ٻیٹھے ہن، جناب منیر طاہر صاحب۔ انہاں کوں ڄاݨدے وے تساں؟ جی، جی، میں اچھی طرح ڄاݨدا جی۔ میں کوئی ڈبل پھاٹک ویندے پئے ہن، رکشے تے ویندے پئے ہن تے میں ݙٹھے میں کہ لڳدے جھوک ٹی وی تے ویندے پئے ہن پروگرام تے۔ تے میں او رکشے والے تے نا، انہاں کوں شاپر اچ نا کریلے ݙے ݙتے، او شیشے نال لٹکا ݙتے۔ کوئی پیسے منگݨ والا ہووے نا، جیندے میں ݙیوݨے ہوون، ہاں۔ تاں او آکھے، او منیر تاج نہیں، ٻیا ہے۔ اچھا، او آہدا پئے بھئی اڄ اساں روٹی پکا رکھی ہے کریلے نال۔ بھا لڳݨے۔ ول آپ پھڑکو۔ میں نہیں کریلے کھاوݨے۔ آہدا کرے، اچھا۔ ہاں جی، ہاں جی۔ جی، جی۔ کریلے پکے پئے، میں آکھیا جیڑھے ریاست نال آکھ کے ڳئے بھئی کریلے پکا رکھا ہے۔ ہاں، آہدا جی کریلے ایویں صاف۔ یار بندے دا پتر بݨ، میں تیکوں آہدا پیا کریلے، کریلے گھڑی گھڑی ٻیٹھا تے نہ آکھ۔ اوکوں میں آکھیا مرے۔ آہدا کریلے ایویں صاف کر کے، چھل کے۔ میں نک تے چک پا گھدے، میں تیکوں آہدا پیا۔ اچھا، سݨ تاں گھن۔ یار میکوں چھتا نہ کرو۔ آہدا ڳالھ سݨ، او جیویں او ݙسیندا پئے، کیونکہ توں تے ہے نا ݙوری بلا۔ آہدا کریلے اتوں چھل کے، صاف ستھرے کر کے، وچ قیمہ بھر کے، اتوں دھاڳا مار کے تے تل کے پکا رکھے۔ نہیں، او آکھو وچ زہر بݨ کے پکا تے ول اے کھا۔ شبیر بھائی، پروگرام ݙیکھݨ والے ناظرین کوں کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ ہاں جی، خواتین و حضرات، ساݙے نال ملک شبیر صاحب ڳالھ کریندے پئے ہن ڈبل پھاٹک توں، ڈبل پھاٹک گراس منڈی توں، اور ماشاءاللہ آپ دے بھائی ہن جناب، اور پروگرام کوں بڑا پسند کریندے پئے ہن اور او آہدے ٻیٹھن کہ اساں پوری فیملی، گھر دے وݙے چھوٹے ٻال سارے پروگرام کوں ݙیہدے ٻیٹھن اور کھلدے ٻیٹھن تے بڑے خوش تھئے ٻیٹھن۔ او آہدے ٻیٹھن کہ چاچے ݙورے کوں آکھو کہ اساں تیری دعوت کیتی ہے، کریلے پکائے۔ کیں کوں ݙیہدے ٻیٹھن؟ پروگرام کوں ݙیہدے ٻیٹھن، ٻیا تیری قبر کوں ݙیہدے ٻیٹھن؟ کھلا ݙے کراڑ دا پتر۔ توں ساݙیاں بے عزتیاں ٻیٹھا کرے۔ نہیں، نہیں، میں پہنا سا جھوک اچ۔ بس۔ ہݨ توں حال تے رات ایندے کول ٹکݨا ہے۔ او ٹکیندا نہیں پیا۔ ہاں، تے ول کݙے ویسیں؟ قبرستان۔ میں نہیں۔ اݙائیں ویݨا ہے؟ قبرستان۔ میں تاں آہدا ہک کم ٻیا کروں۔ تیرے واسطے تیکوں ہک مشورہ ݙیواں۔ مشورہ ݙیواں۔ میں کریناں 1122 والیاں کوں فون۔ انہاں کوں آہداں لاوارث بندے کوں چا ونڄو۔ میں لاوارث؟ ہاں۔ آپ تے توں آہدا پتراں میکوں گھروں کڈھ چھوڑے، گھر میرا کائنی۔ ہݨ مرے ایں ٹائم رلاں آلی کتھے ویسیں؟ سچ آہدن، ݙکھی بندے دا کوئی خیر۔ ہاں۔ اساں ݙکھ ݙتے تیکوں۔ چل نہ رو، نہ رو۔ او نہ رو، نہ رو۔ کرینے، کرینے، کجھ کرینے۔ آہدے کریلے پکینے، رو نہ۔ اللہ کرے شالا کݙی دے وچ مٹی پئے ونڄے۔ اݙے، اݙے، اݙے پھڑکو، اݙے پھڑکو۔ آہدے کریلے پکینے، رو نہ۔ اچھا یار، اے ساری دنیا کوں کہیں ݙسے کریلیاں دا ناں؟ ہائے۔ ہاں، ہائے، ہائے۔ بھائی، ہائے، ہائے تے کھا ویندی ہے۔ میں آکھے ساری دنیا کوں کہیں ݙسے بھئی تیکوں کریلیاں توں تیری چڑ ہے بھئی۔ پتہ نہیں کیڑھے نامراد گجھ دے بچے نے ݙسے۔ اے ہر بندہ جیڑھا وی فون کریندا ہے، اے ہݨ اے ملک صاحب وی آہدے ٻیٹھن کہ میں گھر کریلے پکوائن راتی، اڄ اے فون آیا پئے۔ اچھا، دعوت آئی پئی ہے تہاݙی، او آہدن جی چھوٹا ٻکرے دا گوشت، نکی نکی گول گول ٻوٹی، کریلے چھل مچھ کے۔ میں نہیں کھاوݨی کریلے۔ اچھا، کیا کھاوݨے؟ ہاں۔ زہر کھاسیں زہر۔ کباب، کباب۔ زہر کھاسیں زہر۔ زہر؟ ہاں۔ میں؟ ہاں۔ اچھا، منہ کی؟ اللہ تیکوں ݙیوے زہر۔ ہاں۔ راتی زہر کھاویں تے فجر لائی ٻیٹھے ہو۔ اچھا۔ ہاں۔ اچھا، ہک چیز توں نوٹ کیتی ہے؟ کیا؟ جیڑھلے تساں ایکوں آہدے پئے ہو بھئی کیا کھاسیں؟ کیویں آ ڳئی؟ کباب، کباب۔ ہاں۔ منہ کیویں کھولے سی؟ کباب دی طرح۔ ہاں، ہاں، سچی ڳالھ ہے، اے ڳالھ واقعی سچی ہے۔ کباب۔ او بھائی، کون کھویسی کباب؟ کیڑھے کباب؟ ہاں۔ ثواب آ تھیندے تھیندے۔ ہائے، او شالا تیکوں چاوے ثواب، میں تے ایندے توں بڑا ذلیل ہاں۔ او بابا۔ نہ مردا ہے، نہ ساݙی جان چھٹدی ہے۔ او بھائی، ثواب نہیں، کیڑھے کباب؟ جناب، جناب۔ او ڳالیو جناب۔ او ونڄ جناب۔ اتنا کہ میں ذلیل ہاں خواتین و حضرات، ایں ݙورے کولوں۔ پورے اٹھ ݙیہاڑاں دی تھکن اتنی کائنی ہوندی جتنی ایندے ہک ای پروگرام وچ آ ونڄے تے اے مزہ ہی خراب کر ݙیندے۔ او میں آکھیا، کیڑھے کباب کھاسو جناب، کیڑھے کباب؟ یہ چھوٹے چھوٹے نے، چھوٹے چھوٹے گوشت دے۔ میں آکھیا بھئی او کھوتے دے گوشت تے کھاسو کہ ٻئے گوشت تے کھاسو؟ لاہوریے کھا ڳئے کھوتے، تساں کھا گھنسو تے مر ویسو۔ کیا ہے؟ ݙکھ بھلا ہے۔ شروع دی وال۔ ݙکھ بھلا۔ جیویں اولاد ہی نہیں بݨی اپݨی۔ ہاں۔ غیر کیا۔ اچھا، خواتین و حضرات، ایہو جی ݙوری بݨا کوئی ہووے نا، ایہو جیہا کوئی بندہ ہووے، اپݨے مقصد دی اگر کوئی ڳالھ کرو تے سݨ ویندے۔ او بڑی جلدی سمجھ لڳ ویندی۔ اگر اوندے نال کوئی ٻئی ڳالھ کرو نا، تے والا اچھا، الٹ جواب ݙیسی۔ اے حالانکہ جیڑھے ݙورے لوگ ہوندے، اتنے ݙورے کائنی ہوندے، مستورے ڈھیر ہوندے۔ خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، اور بٹ کڑاک تاں کوئی کیسی لڳدی پئی ہے۔ اڄ دی بٹ کڑاک دے جناب ساݙے نال ملک امیر صاحب وی موجود ہن تے کالر وی موجود ہن۔ ݙیہدے جی کون۔ السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، کون اور کتھوں سے؟ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اساں انہاں دے وسیب وچ ٻولیندے ہیں، ملک امیر حسین دے۔ اچھا جی بی بی، کیا آکھسو؟ ہاں جی۔ اساں انہاں دے وسیب وچ ٻولیندے پئے ہیں۔ ہاں جی بی بی، پروگرام کیسا لڳدا پئے؟ پروگرام ساکوں ٻہوں اچھا لڳدا پئے۔ چاچا ݙورا تاں بھئی کمال کیتی ٻیٹھے۔ ایویں نا، اے ہݨ اے بی بی اگر اوں پاسے ملک امیر حسین دا تے انہاں دا بھئی ٻہوں اچھی پرفارمنس۔ ہاں، اے بی بی اگر اے اوں پاسے تیرے چاچا ݙورا نظر آوے نا، تے 1122 والے کوں فون ضرور کر ݙیوݨا، کیونکہ ایندا دماغی توازن ودا ہے ہلا اڄ کل۔ اچھا۔ تے کیا پیغام ݙیسو ساݙے ناظرین کوں جیڑھے ایں ٹائم ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھن؟ تہاݙے طرح بڑیاں ساریاں ساݙیاں دھیاں بھیݨیں ساݙے پروگرام ݙیہدیاں ہن اور بڑا پسند کریندیاں ہن۔ کیا آکھسو ایں پروگرام دے بارے چ؟ ساکوں ٻہوں پسند ہے، ساݙے دھیاں بھیݨیں کوں ٻہوں پسند آیا پئے۔ بہت شکریہ۔ پورے وسیب کوں۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی خواتین و حضرات، ساݙے نال ہک بی بی موجود ہن ماشاءاللہ، اور ملک امیر صاحب، اڄ لڳدا ہے کہ تہاݙے، میں اڳے آکھیا شاید تساں ݙس کے کائنی وے آئے، تساں ݙس کے آئے وے۔ تہاݙے تاں بستی والے فون کرݨ لڳ ڳئے، تہاݙے محلے والے فون کرݨ لڳ ڳئے۔ شکر۔ ہک اے بلا ہے جیندے پچھوں کݙاݨ ساکوں سرکاری فون ہی نہیں آیا۔ اماں! نہ، اڄ کالر نے صحیح ناں گھدے نا، گھدے کالر نے میرے ناں دے نال گھدے نا۔ او تاں ہیں واسطے ناں گھدے سی بھئی اے اوہو ٻڈھوڑے جیڑھا راتی قد ٹپا۔ ہاں۔ ٹھیک ہے، چاچا ݙورا، اے اوہو ہے پیا۔ لیکن او ایں طریقے نال او تاں ݙیکھو نا، میں، اچھا، تساں تاں یار بڑی مشہور ہستی وے تساں تاں۔ بس۔ بڑی مشہور ہستی وے۔ سر جی، تہاݙے دعاواں دا صدقہ ہے۔ ایویں نا؟ رضوان صاحب، تہاݙے دعاواں۔ اڄ میکوں بریانی تاں کھواوے یار۔ اوئے مرے، اوندا تے گھر، اوندے ٻال گھن کائنا، رن اوندی چلی ڳئی ہے، مکان اونے چھوڑ ݙتا ہے، بریانی تیکوں کتھوں مٹی کھواوے؟ بریانی کھاندے؟ ہاں۔ ایکوں آکھو ول ناں گھنے بریانی دا۔ دوبارہ ناں گھنے بریانی دا۔ ہائے۔ ہائے، ہائے۔ او میں آکھیا جیڑھی کھاوݨ والی بریانی ہے، دوبارہ ݙسے۔ بریانی۔ ہاں۔ بریانی۔ بریانی۔ ہاں۔ بریانی۔ اے کھاسی بریانی۔ ہاں، آہدا جی، میکوں بریانی کھواوے۔ میری جان نہیں چھوڑے۔ جی؟ میری جان نہیں چھوڑے۔ بھائی جان، اے ہݨ تہاݙے جہیز وچ آ ڳئی ہے۔ اے ایسا چچڑ ہے، ایسا چچڑ ہے، ایسی لیس دی گکڑ ہے۔ اے تے ایہو جیہا چچڑ تے کہیں جانور کوں چمبڑ ونڄے تے پورا سال جان نہیں چھوڑیندا۔ جناب ہوراں کوں اتنا پتہ ہووݨ دے باوجود ہر پروگرام وچ اے ضرور ہوندے، ایندی کیا وجہ ہے؟ بھائی جان، ایندی وجہ ایہو ہے کہ اے ایسا بندہ ہے کہ جیویں 8:30 وڄدن، جھوک ٹی وی غریب اور سرائیکی قوم دی آواز ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ساݙے کول کوئی وی اگر ساݙا پیار کرݨ والا آندا ہے تاں ساݙے مالک دا، ساݙے چینل دے اونر دا اے آکھݨا ہے کہ اتھاں ہر سرائیکی کوں، ہر وسیب زادے کوں، او بھاویں سرائیکی ہے، او بھاویں سرائیکی ٻولیندا ہے، پنجابی ٻولیندا ہے، اردو ٻولیندا ہے، وسیب دے وچوں آوݨ والے ہر شخص دی تساں عزت کرنی۔ ماشاءاللہ۔ لیکن ملک صاحب جیویں 8:30 وڄدن تے جناب ہوری نازل تھی ویندن۔ یعنی آندا گھروں بکھا ہے، ویندا رڄ کے ہے۔ ہاں۔ اچھا، ساکوں اڄ تک اے نہیں پتہ لڳا بھئی اے جاسوس ہے، اے کہیں بلا دا مارا ہے، اے کون ہے، اے کتھوں آندا ہے، کیا ہے، کیا نہیں۔ لیکن آ ویندا ہے، اساں ٻڈھڑا بندہ سمجھ کے ایکوں اتھاں پروگرام وچ ٻلہا گھندے۔ اے کرونا کولوں نہیں وے ݙرے، ایکوں ٻلہا کے۔ سر، کرونا کولوں تے میں تے ٹیکے لوا لینے کرونا دے۔ نہیں، انہیں تے نہیں لوائے نا، کیونکہ ایکوں تے پتہ ہے۔ اچھا۔ ہاں، بھئی میں ڳیا۔ اے کرونا والا ٹیکہ لوائے، کرونا دا ٹیکہ؟ میں گھر وینا۔ کدے گھر وینا؟ میں گھر وینا۔ ٻہہ تاں سہی۔ نہ، نہ، بھائی۔ ٻہہ تاں سہی۔ کدے گھر وینا؟ کرونا ٹیکہ لوائے؟ میں وینا۔ ہیں؟ ہاں۔ کیوں؟ اڄ 2 سال بعد ٻاہر ویندے بندہ۔ تے چلو شکر تے الحمدللہ، ہک بلا تاں گھٹسی۔ ہاں۔ اڄ کل عزرائیل، تیکوں پتہ ہے بھئی اڄ کل اوندے، اڄ کل ویلا ہے۔ اڄ کل عزرائیل بالکل فارغ ہے پیا۔ اللہ سائیں اوکوں آکھیا بھئی چگی آ تے پکڑی آ۔ اے جی کالر کون ہے سر؟ السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، کون اور کتھوں؟ ہیلو۔ السلام علیکم۔ ہاں جی۔ اے صرف توں ݙورا نہیں ہے۔ ہاں، ٹھیک ہے جناب۔ ٹھیک ہے۔ انہیں کیا آکھیا؟ جی۔ پتہ لڳے۔ جی، خواتین و حضرات۔ پانی پاگل کوں کتھوں ٻلہائے وے؟ اے نا۔ اچھا، ایں ڳالھ دی ملک صاحب کوں کجھ سمجھ لڳ ڳئی؟ آدھے پاگل کوں ٻلہائے وے۔ اے نا۔ ہاں، لیکن، ہاں، خواتین و حضرات، محبت دی ڳالھ ہے۔ اے پیار دی ڳالھ ہے کہ جیڑھے لوگ پیار کریندے ہن، بے شک کہیں کوں الاوݨ دا ول آندا ہے یا نہیں آندا، سݨݨ دا ول آندا ہے یا نہیں آندا، اے جھوک دیاں محبتاں ہن، اے تہاݙیاں محبتاں ہن، سرائیکی قوم دیاں محبتاں ہن، سرائیکی خطے دے لوکاں دیاں محبتاں ہن کہ ساݙے نال پیار کریندے ہن۔ میں شکر گزار ہاں جناب تہاݙا، تساں کوئی وی ہیوے۔ تساں سرائیکی، اساں سرائیکی، فلاݨا پنجابی، فلاݨا اردو۔ اے کیڑھی گرامر ہئی جی، کیڑھی زبان ہئی؟ کون؟ اے جیڑھا ہݨے ٻولے۔ اے سر چائنا توں فون کریندا پیا ہے، چائنا توں۔ ہاں؟ چائنا توں، چائنا توں۔ اچھا۔ ہاں۔ سارے ہݨ پرستار چائنا اچ۔ اچھا، اے سݨ گھدے جی۔ اچھا، چائنا۔ اے سݨ گھدے۔ ہاں۔ باقی سݨا نہیں یار۔ جی خواتین و حضرات، ساݙے پروگرام دا ویلا صرف اور صرف ایویں تھوڑا تھوڑا جیہا رہ ڳیا ہے، کیونکہ پروگرام دا ویلا صرف 35 منٹ باقی رہ ڳئے، اور انہاں 35 منٹ وچ کوشش کریسو زیادہ توں زیادہ ساکوں کال کریسو، ساݙے نال رابطہ کریسو، ساکوں پروگرام دے بارے وچ ݙسیسو تہاکوں پروگرام کیسا لڳدا پئے۔ لیکن اے جیڑھی چائنا والی کال آئی ہے، اے چائنا والی کال توں ساکوں بچیسو، کیونکہ ایندے واسطے ساکوں تحصیلدار ٻلہاوݨا پوسی، زبان کوں سمجھے، ول نال ساکوں ہک ترجمان ٻلہاوݨا پوسی جیڑھا ٹرانسلیٹ کرے۔ تے لیکن میں شکر گزار ہاں تہاݙا کہ تساں پروگرام کوں بڑی ساری عزت بخشیندے وے، محبت کریندے وے۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، جتھ پیر ہووے اتھ خیر ہووے، ہمیشہ خوشیاں ماݨو، سلامت رہو اور خوشیاں دے نال وقت گزارو۔ جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، اور ساݙے رابطے the number ہے 0300 4955582، اور ایندی آخری خواہش ہیوے کہ ہتھ ہلیندا ٻیٹھا ہے کہ میری آخری خواہش ہے، آخری دفعہ ݙیکھ گھنو، تھی سڳدا ہے دوبارہ پتہ ہے۔ کل اعلان ہوسی، کلمہ شہادت۔ اچھا۔ یاد ہے۔ آہدے کل اعلان ہووݨا ہے دورے دا۔ میرا؟ ہاں۔ بھئی اعلان تھیسی نا کہ بھئی اے چینل تے ڳیا ٻیٹھے۔ اڳلے پروگرام۔ آہدے اخبار اچ اعلان لڳسی بھئی جھوک ٹی وی دے پروگرام اچ ویندے۔ میکوں رات وستی والے ایندے اپݨے پئے ݙسیندے ہن۔ ہاں۔ اے او بے غیرت بندہ ہے، انہیں اپݨے پیو دی ڳچی دی ستے پئے گھٹی ہئی۔ او آہدا میرا پیو جیندا جاڳدا ٹھیک ٹھاک ہے تے۔ او میں سݨے، او ٹر ڳئے۔ ایویں؟ کوئی نہ، جیندا شکر الحمدللہ۔ اے ڳالھ کیا ٻیٹھا کریندے؟ او دماغ جو ہلا ہے۔ ایویں نا؟ ہاں۔ ہاں۔ دماغ صحیح ہووے تے ٻال نہ رکھے نا گھر۔ ہاں، اے ڳالھ تاں سوچݨ دی ہے۔ لیکن ڳالھ اے، اچھا، اے رلاں والی توں اتھاں آنا ہے، توں مردا نہیں ہے راہ اچ؟ پیسہ، پیسہ خرچ کرے نا، تہاݙی محبت واسطے۔ اچھا۔ ابو تساں بھونکدے ہو۔ اچھا۔ اچھا، مطلب اے کہ محبت ساݙی واسطے پیسہ خرچ کرینے۔ اے ساݙی محبت ہے کہ اساں تیکوں 2 گھنٹے برداشت کرینے۔ تے انہاں لوکاں دی محبت ہے جیڑھے پروگرام بٹ کڑاک کوں برداشت کرینے، ورنہ تیکوں درد نہیں برداشت کیتا۔ او یار، او جیڑھی آندی ہئی، او اڄ کل نہیں آندی پئی۔ او تیری اکدی ہوئی پروگرام چھوڑ ڳئی ہے۔ ہاں۔ ہاں، آئے، آئے۔ او تیری اکدی ہوئی پروگرام چھوڑ ڳئی ہے۔ جو کہ گھندی ہے۔ کیڑھی شے ہے؟ اے نکاح ہے۔ میں نکاح، میں کیا اتھاں شادی دفتر کھولا ہوئے؟ میں شادی دفتر کھولا ہوئے؟ کوئی شرم کر، کوئی حیا کوں ہتھ مار یار۔ تیرے جیہے بندے ایں عمر اچ عبادت کریندن، نیک کم کریندن، چنڳے چنڳے کم کریندن کہ تاکہ مر جو ونڄو تاں بخشش تھی ونڄے۔ لیکن چوکھا پیسہ گھندی ہے شادی کر۔ او یار، خدا دا خوف کر، خدا دا خوف کر، اللہ اللہ کیتی کر، پنج وقت دی نماز پڑھی کر، کوئی جیڑھی زندگی دے وچ کیتی ہوئیاں نی، او بخشوا گھن، چنڳا رہسیں۔ ایندی قبر واسطے ہک شعر کیتی ودا جی میں۔ اچھا جی، سݨواؤ۔ ایندی قبر تے لکھواوݨے، دفن کرنا لاش کو میری ذرا سنبھال کر، لپٹی ہوئی کفن میں کوئی آرزو نہ ہو۔ ہیں؟ سمجھ لڳی؟ پتہ نہیں کیا ہے۔ تیکوں تاں پتہ لڳدا ہی کائنی۔ روٹی کھاݨو نے؟ اے آئی۔ جی آئی پئی ہے۔ کھولو۔ کھولو۔ چاہ پیسیں؟ ہاں۔ ہاں۔ اچھا، ہݨ دی سمجھ لڳ ڳئی، روٹی دی سمجھ لڳ ڳئی، چاہ دی، ہاں۔ باقی ڳالھ دی سمجھ نہیں لڳدی تیکوں۔ ہاں۔ ہاں، آؤ۔ ہاں، ہاں، ہاں۔ اوئے یار، یا میرے مولا۔ اللہ کرے او جیہا فون والا آ ونڄے۔ کیڑھا فون؟ او جیڑھا چائنا توں آئے۔ اللہ کرے او چائنا والا فون آ ڳئے تاں میں تیرے نال ڳالھ کرویساں۔ او چائنا والا توں ݙورا والا آپے بھڑائے ٻیٹھے۔ آ میرے نال ڳالھ کروانی، میں اوندا ݙیوݨ دار۔ ہیں؟ میں اوندا ݙیوݨ دار ہاں، میرے نال ڳالھ کر۔ ݙیوݨ دار کیا ہے؟ او ول تیکوں سدھا ہی کریسی۔ او چل سدھا کریسی۔ اچھا۔ اساں اپݨے زمانے وݙے وݙے ݙنگے سدھے کر ݙتے۔ اچھا۔ ہاں۔ ملک امیر صاحب، اڄ ماشاءاللہ پروگرام، ساݙیاں دھیاں بھیݨیں ہمیشہ پروگرام ݙیہدیاں اور بڑی سارے سرائیکی وسیب دے لوگ بڑی ساری محبت بخشیندے ہن۔ اور خاص طور تے میریاں انہاں دھیاں کوں، میریاں انہاں بھیݨاں کوں، جیڑھیاں اکثر انڈین ڈرامے یا باقی ڈرامے ݙیہدیاں ہن، جیڑھیاں کہ ساݙے گھر دے وچ، ساݙے معاشرے دے اتے بڑا سارا اثر پوندا ہے۔ اڄ کل جیڑھے ڈرامے آندے پئے، او بڑے عجیب و غریب ڈرامے ہن۔ یعنی میں شاید اتھاں چینل تے ٻہہ کے ڈسکس we نہیں کر سڳدا۔ یعنی او ایسے ڈرامے ہن جیڑھے گھر دے وچ دھیاں بھیݨیں نہیں ݙیکھ سڳدیاں۔ انہاں، تساں کیا سمجھدے ہو؟ انہاں دھیاں بھیݨیں واسطے کیا پیغام ݙیسو، کیا آکھسو؟ ݙیکھو جی، اے ساݙا وسیب چینل، اے ساݙا جھوک ٹی وی، روہی چینل ہے تہاݙا، ٹھیک ہے، جتنے وی سرائیکی چینل ہن، اور ݙکھ تھیندے کہ اساں سرائیکی ہووݨ دے بعد وی نال اے اساں سرائیکی توں ہٹ کے، چینلاں توں ہٹ کے تے اساں انڈین چینل، ٻئے چینل ݙیہدے ہیں، ہر پروگرام ݙیہدے ہیں، بڑا خوش خوش ٻہہ کے ݙیہدے ہیں، ڈرامے شرامے۔ کیا جھوک ٹی وی، وسیب ٹی وی، روہی ٹی وی یا جتنے وی تہاݙے چینل ہن سرائیکی نال منسلک ہن، کیا انہاں چینل دے اتے پروگرام نہیں چلدے پئے؟ کیا انہاں پروگراماں کوں تساں نہیں ݙیکھ سڳدے؟ کیا او زیادہ اہمیت ݙیندن انہاں توں؟ لیکن میں آہداں بھئی غلط ہے۔ اور انہاں سب لوگاں کوں میں آکھساں کہ محبت کرو اپݨے وسیب دے ایں چینل نال، اے تہاݙا جھوک چینل، تہاݙا وسیب چینل، تہاݙا روہی چینل، تہاݙے جتنے سرائیکی چینل ہن، ٹھیک ہے۔ اور رضوان بھائی، اللہ تعالیٰ انہاں کوں لمبی زندگی ݙیوے، اللہ انہاں کوں سلامت رکھے، اللہ انہاں دا سایہ ٻالاں تے قائم رکھے، بلکہ ساݙے تے وی قائم رکھے۔ اساں انہاں دے چھوٹے بھرا ہیں، اے انہاں دی محبت ہے کہ انہاں نے اساکوں ٹائم ݙتے، ساکوں موقع ݙتے، اساں آئے ہیں، اساں ڳالھیں کیتن، اور بابا سئیں وی ٻیٹھن۔ میرے واسطے بہت پوندی ہے، دعا نہیں منگدا۔ منگدا پیا۔ دعا منگدا ٻیٹھے، آہدا یا اللہ کیڑھی دیہاڑ ہوسی جان چھٹسی۔ ہاں، اللہ سائیں، یا بابے کوں چا تے یا ول ہی کوں چا۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ تے ایویں ہی جیڑھا نا، انہاں ساریاں کوں میں آکھساں کہ مہربانی کر کے ایں چینل کوں ݙیکھو۔ زیادہ توں زیادہ۔ کالر ہے، میں کال کر گھناں جناب۔ السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، کون اور کتھوں سئیں؟ ہیلو۔ کال ڈراپ تھی ڳئی، لڳدا ہے۔ ڈراپ ایندی وجہ نال تھئی۔ ہاں، لڳدا ہے یا تاں ݙر ڳئے، ݙر ڳئے، میرے کول ݙر ڳئے۔ تیرے کول ݙر ڳئے؟ ہاں۔ بس ول ایویں ہی ہے۔ ہاں، خواتین و حضرات، اساں ݙیہدے جی ساݙے نال کالر کون۔ السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، کون اور کتھوں سئیں؟ میں سر انہاں دے وسیب توں ٻولیندا پیاں، جیڑھا پروگرام کریندے پئے، بہت اچھا لڳدا پیا۔ چاچے ݙورے دا تے جے کمال ہے، واقعی ایندا کمال ہے۔ اور جیڑھے سارے ہک بھائی بیٹھن، امیر حسین، ایندا بھی زبردست پروگرام چلدا پیا۔ اڄ لڳدا ہے کہ امیر حسین اڄ مسیت وچ اعلان کروا کے آئے کہ میں جھوک ٹی وی تے پروگرام۔ ساکوں اے گانے سݨا رہے، پردیسی ڈھولک، کافی دی تھی نا تنی سݨا۔ اے بڑا اچھا گاندن گانا۔ سارے پردیسی ڈھولا دی اڳے ہی فرمائش آئی ہے، ہݨ ہی آئی ہے، خیر تے۔ اے بس تے ہر کہیں دی اپݨی چوائس ہوندی ہے، تے اچھا لڳدے گانا، لیکن چاچے ݙورے دی کمال ہے جی، اینڈ کر ݙتے نے۔ ایویں نا؟ ہاں جی، اللہ انہاں دی جوڑی سلامت رکھے، اللہ انہاں دا پروگرام کرے، سارے دا پروگرام اللہ کامیاب کرے جی، تیری دعا ہے۔ تیرے ٻال ہی ݙیہدے ٻیٹھے، تیری مسز ݙیہدی ٻیٹھی، ماشاءاللہ پروگرام۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، تے جھوک ٹی وی ݙیکھݨا۔ ہاں، اللہ تہاکوں کامیاب کرے جی، ہر ڈرامے وچ۔ آمین، آمین، آمین۔ بہت شکریہ، بہت مہربانی سئیں۔ پروگرام ݙیکھݨ والے دوستاں کوں کیا پیغام ݙیسو؟ پیغام اے، دوستاں گانا سݨنے صرف پردیسی ڈھولا، اے تیرا احسان ہوسی۔ بہت شکریہ، بہت مہربانی جناب۔ امیر بھائی، ماشاءاللہ لڳدا ہے تساں مسیت وچ اعلان کروا تے آیا وے کہ اڄ میں جھوک ٹی وی دے دفتر ویندا پیاں تے پردیسی ڈھولا دی ول فرمائش آ ڳئی ہے۔ او گانا۔ ہاں۔ ایکوں فرمائش آوݨ لڳ ڳئی۔ ہاں۔ ایہو گلوکار بھلا مر نہیں ڳیا۔ میں تاں لڳدا، ہاں، او تاں مر ڳئے۔ اوکوں پتہ ہے بھئی ایکوں فرمائش آوݨ لڳ ڳئی۔ او تاں پہلے مر ونڄا۔ ایویں نا؟ ہاں۔ او لڳدا ہے موئے ہی واسطے۔ اتھاں موئے۔ ہاں۔ جی امیر بھائی۔ پردیسی ڈھولا، شالا جیویں ڈھولا، ٻہوں دوروں آیا، سفراں دا تھکیا میں نئیں جڳا۔ پردیسی ڈھولا، شالا جیویں ڈھولا۔ آیا سلیم کملی دے ویڑھے، ڳالھاں کل کریسوں۔ اڄ ہس تھکیڑے، جھل جھل کے پکھیاں، جھل جھل کے پکھیاں، مسے میں سمایا، سفراں دا تھکیا میں نئیں جڳایا، پردیسی ڈھولا، شالا جیویں ڈھولا۔ واہ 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 واہ، پردیسی ڈھولا تے شالا جیویں ڈھولا، سفراں تھکیا میں نئیں جڳایا، آئیاں بہاراں سݙ تیکوں ماراں، توں جتیوں وے ماہی اساں منیاں نے ہاراں۔ رضوان سوہݨا، رضوان جانی، میکوں ٻہوں روایا ای، عمراں دا میرا۔ اے میں وی ایندے تے ہک گیت لکھا ہئی، لیکن حالی مارکیٹ وچ نہیں آیا۔ خواتین و حضرات، بڑا خوبصورت ڳاوݨا سݨویندے پئے ہن۔ میکوں ہک ݙوہڑا یاد آ ڳیا کہ کدی تے رتاں دے خضر ہاسے، کدی تے رتاں دے خضر ہاسے، ہݨ تاں ساوݨ وی تھاں مریندے۔ کدی تے رتاں دے خضر ہاسے، ہݨ تاں ساوݨ وی تھاں مریندا ہے، اوندا آوݨ وی تھاں مریندا ہے تے اوندا جاوݨ وی تھاں مریندا ہے۔ واہ واہ، واہ واہ۔ واہ واہ، واہ واہ، واہ۔ تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین، اور ساݙے پروگرام دا ویلا صرف 26 منٹ باقی رہ ڳئے۔ پروگرام بڑا اچھا ویندا پئے ماشاءاللہ، بڑے سارے دوست پروگرام کوں پسند کریندے پئن، بڑا لائک کریندے پئن۔ اور میکوں فرمائش ہک میرے دوست دی آئی ہے دبئی توں، انہیں آکھیا جی اے شعر تساں ضرور پڑھنا ہے۔ اے رضوان بھائی، تہاݙی زبان وچ اے شعر بڑا اچھا لڳدا ہے، اور حقیقتاً اے او شعر ہے جیندی وجہ توں ایں شعر نال میری پہچاݨ بݨی۔ اور میں انہاں تمام دوستاں دا شکر گزار ہاں جیڑھے دبئی دے وچ ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھن، جیڑھے سعودی وچ ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھن، جیڑھے ابوظہبی ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھن، جیڑھے پاکستان توں ٻاہر جتھاں جتھاں ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھن۔ میں تمام دوستاں دا تھورائت ہاں، تمام دوستاں دی محبتاں دا بے حد شکریہ۔ ساݙے پروگرام کوں بڑی ساری عزت بخشیندن۔ کراچی دے وچ کافی سارے دوست ہن جنہاں دی فرمائش ہوندی، اور اگر میں کہیں دوست دا ناں نہ گھن سڳاں تے ناراض نہ تھیسو، ہک بڑی ساری لسٹ ہے۔ تے ڳالھ ہے کہ ساݙے کول پروگرام the time وی بالکل تھوڑا رہ ڳئے، اور میں انہاں تمام دوستاں دی نذر او شعر کریساں کہ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی۔ واہ۔ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میݙے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ واہ۔ تے جیڑھی ماں دا کھیر پیتا ہے، جیڑھی دھرتی نال واسطہ ہے، جیڑھی ٻولی نال واسطہ ہے، او ݙاڈھی پیاری لڳدی ہے۔ تے خواتین و حضرات، کوشش کیتی کرو کہ اپݨی ماں ٻولی کوں ٻولݨ دی کوشش کیتی کرو۔ کجھ لوگ ایسے ہن امیر بھائی، ساݙے تے جی کالر کون ہے ساݙے نال اڄ؟ ماشاءاللہ۔ السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، کون اور کتھوں سئیں؟ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب، کون اور کتھوں سئیں؟ ملک بشیر کروڑ پکا توں۔ ملک بشیر کروڑ پکا توں۔ جی ملک بشیر صاحب۔ جی، کروڑ پکا عیسن لال۔ جی ملک بشیر، ملک بشیر صاحب، پروگرام کیسا لڳدا پئے؟ جی ہاں، جی ہاں، تہاݙا پروگرام ݙیہدے ٻیٹھے ہیں، ماشاءاللہ بہت دل کوں چس آندی پئی ہے۔ بہت شکریہ، بہت مہربانی سئیں۔ جی ہاں، ملک شکیل صاحب جیڑھے بڑے ٻیٹھے ہیں، ماشاءاللہ انہاں دے نال جیڑھے ٻئے بھائی ٻیٹھے، ناں تاں نہیں ڄاݨدے پر انہاں دا۔ چاچا ݙورا آکھو چا۔ چاچا ݙورا۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں، ایویں آواز، ٻالاں دے نال فیملی نال ݙیہدے ٻیٹھے ہیں، ماشاءاللہ۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ کیا پیغام ݙیسو جھوک ٹی وی ݙیکھݨ والے لوگاں کوں؟ پیغام ایہو ݙیسوں، اللہ انہاں کوں ترقی ݙیوے، اللہ۔ جی ہاں، کوئی گانا وغیرہ تھی ونڄے، مرحوم مہدی حسن دی آواز والا۔ کیا بات ہے، مہدی حسن خان صاحب سئیں دنیا فانی توں چلے ڳئے۔ جیڑھے جی، اللہ انہاں کوں جوار رحمت پچھے پہلے کالر دی فرمائش ہے شفاء اللہ روکھڑی دی، تے او وی دنیا فانی توں کوچ کر ڳئے۔ تساں مہدی ٹھیک ہے، ٹھیک ہے۔ تساں مہدی حسن دی فرمائش کریندے پئے وے، لڳدا ہے کہ نہیں بھائی امیر دا تساں پتہ کٹی تے نہیں ٻیٹھے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں، مہدی حسن دا، جی ہاں۔ ہاں جی، بہت شکریہ، بہت مہربانی جناب۔ ہاں جی، خواتین و حضرات، پہلے ساکوں کالر نے فرمائش کیتی کہ شفاء اللہ روکھڑی دا گانا پردیسی ڈھولا۔ ہݨ جیڑھا کالر ہے، او آہدا جی مہدی حسن، تے مہدی حسن وی فوت تھی ڳئے تے شفاء اللہ روکھڑی وی فوت تھی ڳئے۔ ہݨ بابے دی واری ہے۔ ہݨ بابے دی واری ہے۔ تے لڳدا ہے بھائی جان، تہاکوں سارے موئے ہوئے دے گانے تہاݙے کول سݨنا چاہندے ہن۔ خیر تاں ہے کہ عزرائیل پتہ نہیں ہݨ بابے دے رہندا ہے یا کہ ٻئے پاسے آندا ہے۔ ڳلیندا تاں ودے۔ میں ایسا ڳاندا ڳوندا کوئی نہیں۔ تہاکوں ڳاݨے نہیں آندے؟ بالکل۔ کوئی ہک ادھا، کوئی بھنا ترٹا۔ کݙاں خواب وچ تساں ڳاݨا سݨوایا ہووے؟ بھائی، جیڑھے سݨیندن تے سݨدن، او لڳے ویندن۔ کݙے لڳے ویندن؟ یعنی تساں آہدے وے بھئی شفاء اللہ روکھڑی فوت تھی ڳئے، حاجی منصور ملنگی فوت تھی ڳئے، اللہ ݙتہ لوݨے والے فوت تھی ڳئے، تے تساں کݙݨ مرسو؟ ہائے۔ ہائے، اور ہائے، تساں کݙݨ مرسو؟ لڑسوں، کیندے نال لڑسوں؟ اوئے شالا تیکوں چاوے، اوئے مولا شالا، اوئے شالا توں، اوئے ہر ڳل دا پٹھا جواب ݙینے، کݙݨ لڑسوں؟ میں کہیا تساں کݙݨ مرسو؟ جلاب لڳے۔ ہائے۔ اوئے میرے تساں سوال ہوئے کو سہی، میرا کم میرے اللہ، ایندے نال سوال کرݨ نال تاں بہتر ہے بندہ کہیں ڳاں کول رستہ پکڑ گھنے۔ میں آکھیا باقی طبیعت سے ٹھیک ہے؟ میں ایندے نال میکوں بھیڄی ہوئے اڄ دی رات۔ اے میں رستے چوں سٹ ݙیساں اڄ۔ ہاں، کجھ تاں کرائے بھائی جان۔ ہاں، سٹ ݙیساں۔ تساں ایں پاسوں ویسو نا، اے کیا آہدے نے؟ پل چڑھساں، پل، پل۔ پل چڑھسو نا؟ ہاں۔ تساں پل چڑھدے باقی پتہ کیا کرݨا ہے؟ ڄاݨ کے موٹر سائیکل نا تلے سٹ ݙیوݨا ہے۔ سر، او تاں میں آپ ہی ڈھاساں۔ نہیں، مطلب ہے کہ ولی تلے کیویں سٹیسو؟ اے تاں پچھوں اڑا ٻیٹھا ہے، ہݨ آیا نا، اڑا ٻیٹھا ہے بالکل نکر۔ اگر میں بریک لیندا نا، ہاں۔ اے پچھاں ویندا، اے اڳاں نہ جاندا۔ اچھا۔ ہاں۔ ولی مطلب ایکوں سٹݨ دا طریقہ کار ایہو کہ اگر تساں ون ویلنگ کریسو۔ ہاں، نہ، نہ، اے آندے میں ٹرائی کیتی ہے کہ بھئی اے تاں ایویں بس اڑا ٻیٹھے، اے تاں ذرا ایویں کرݨ دی دیر ہے، پھا۔ اچھا۔ ہاں۔ کیا بات ہے۔ لیکن ول ترس آندے سئیں، بزرگ آدمی ہے۔ ہاں، ول ترس آندے سئیں۔ بزرگ آدمی ہے۔ ہاں، بزرگ۔ ترس وی نال نال کریندا ٻیٹھے۔ پھڑکدا وی ٻیٹھے کہ میں ایکوں نہیں گھن کے ویندا۔ او کیا کروں سئیں؟ ہیں؟ تہاݙے چینل دی مسلسل، میں سئیں اڄ ایکوں ݙیساں، ݙیساں، ݙیساں۔ آپ تاں توں ونڄ تے سمݨا ہے اسٹیشن تے۔ جتھاں میں سمساں، اے وی نال سمسی۔ او آہدے میں گھر نہیں ویندا، اسٹیشن تے ونڄ سمساں، ول میرے نال اسٹیشن تے سمسی۔ نہ، نہ، گھر، گھر۔ او آہدے گھر والا اساں گھر ہی چھوڑ ݙتا تے۔ او گھر ہے پیا۔ او موت پووی، کہیں نہیں گھر۔ آؤ۔ کیا دے؟ آہدے گھر کہیں نہیں، گھر چھوڑ ݙتا ہے۔ ݙیݨ ہی چھوڑ ݙیندی ہے، ݙیݨ ہی، اے جن نہیں چھوڑیندا بھائی۔ ایویں نا؟ ہاں۔ اچھا، ہک ٹائم اے راتی جو تہاݙے کول رہی ہے، سویرے ناشتہ تساں کروایا ہئی؟ او سر، راتی 2 وڄے بھڄ پئی ہے، جیڑھے کریلے پکائے، گھڑی گھڑی 10، 10 منٹ بعد آہدے، بکھ، بکھ، بکھ۔ پہلے میں انڈے فرائی کروائے، ول اوندے بعد چاہ بݨوائی ہے، ول اوندے بعد ہک جناب ساڳ ݙتے، ول اوندے بعد چاہ ݙتی ہے، ول اوندے بعد جیڑھے تریجھی دفعہ منگے سی، میں کریلے چھلے پئے، کریلے بھونی جو، اے تے ݙیہدا ڳیا تے نکل ڳئے۔ 2 وڄے رات کوں بھڄ ڳئے، ناشتہ کیں کوں کراواں؟ اچھا، رات دی روٹی چوکھی کھادی ہسی؟ اوئے نہ پچھو سئیں، انہاں روٹی توں تاں لڑائی تھئی ہے تے میرے ٻال اڄ میکوں چھوڑ کے ڳئے ٻیٹھن۔ ول ہی اندازہ چوکھی روٹی کھادی ہسی؟ اے 13، 14 تے معمولی ہے۔ اچھا۔ ہاں۔ ول تاں ایندا مطلب ہے کہ ایکوں بندہ مہمان کے جیسا ݙے سہی۔ ایکوں تاں، ایکوں ول شاہ شمع دی دربار تساں ݙٹھی ہوئی ہے؟ جی، جی، جی۔ اتھاں دربار دے گیٹ تے چھوڑ ݙیوائے، لنگر اتھاں 1.25 لکھ ہوندے۔ کھاندا پیندا رہیا نا، تے دعا ہی ݙیندا رہیا ایکوں۔ اچھا۔ ہاں۔ یعنی او آہدے بھاویں میرے گھر دا اٹا سارا مکا ݙتے سی، ایسی دعا دی میکوں لوڑ کوئی نہیں آہدے۔ اے دعا نہیں وے ݙتی، راتی 2 وڄے سامݨے والے کوں اٹھا کے میرے ڳلے ٻیٹھا کرے تے اے دعا ہے۔ ہاں۔ یار، اے زیادتی ہے۔ سیاݨے آہدن، جیندا کھاؤ، اوندے گیت ڳاؤ۔ ہݨ میکوں نال نہیں گھن ویساں۔ نہ۔ میں گھن ویساں۔ بھا لڳی بھرا، مارے جن مرضی ونڄ۔ او آہدے توں بھاویں جیݙے مرضی ونڄ، آہدے زیادہ ہوسی تے میں مسافر خانے تے چھوڑ ݙیساں یا شاہ شمس دربار تے چھوڑ ݙیساں۔ اللہ ٻہوں وݙا ہی۔ اللہ ہی وݙا ہے بھئی، توں وݙا ہے؟ اللہ وݙا ہی۔ اللہ ہی وݙا ہے، اللہ دے پروں کہیں آکھیا بھئی اللہ وݙا کہیں۔ توں اپݨا کوئی بندوبست کر بھائی، کتھائیں نہ کتھائیں سمݨ دا۔ یار، او چین والے the phone آیا ہے نا۔ اوں the number گھن لینا۔ چائنیز کوں فون کرو بھئی، کو نہیں سݙواؤ۔ کتھاں آندے ہو، میٹھا لگنا۔ چائنا۔ کرونا دے ٹیکے لوائے نہیں؟ ہاں؟ کرونا دے ٹیکے لوائے نہیں؟ کوئی نہ۔ ایون میں وی نہ گھن کے آیا۔ بس ول ہݨ تہاݙے، تساں ہی نہیں وے بچدے بھائی جان۔ جیڑھا ٹیکہ لواوے او 2 سال جیندا ہے۔ ہاں۔ جیڑھا نہ لواوے او 6 مہینے جیندا ہے۔ تساں بھائی جان ہݨ ایویں کرو، بھئی ٹیکے تاں تساں کہیں لوائے نا، تساں ہی لوائے نا۔ کوئی نہ۔ بس تساں ہݨ ایویں کریسو، تو ویندے باقی واپسی ہک ڈیٹول دی شیشی گھن گھدا۔ ڳاوݨ واسطے یا؟ ڈیٹول دی شیشی گھن کے ادھا آپ پی گھنائے، ادھا ایکوں پلا ݙیوائے۔ چلو، او کافور والی آکھو، او تے سمجھ آندی ہے بھئی گھن گھناں۔ جی خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک۔ اور بٹ کڑاک پروگرام دے باقی رہ ڳئن 15 منٹ۔ اور 15 منٹاں دے وچ اساں کریسوں تہاݙے نال مٹھیاں مٹھیاں پیاری پیاری ڳالھیں۔ اور انہاں 15 منٹاں وچ تساں ساکوں ڈھیر ساریاں کالاں کریسو، کال کر کے ساکوں پروگرام دے بارے وچ ݙسیسو، ساکوں ݙسیسو کہ پروگرام کیسا لڳدا ہے۔ یار، اے میراثی دی آواز چنڳی ہے، کوئی ٻیا گانا سݨا چا۔ ملک صاحب، کوئی ٻیا گانا یاد ہے تہاکوں؟ سر جی، کوئی نہ۔ ہیں؟ کوئی نہ۔ ہکو پکایا ہے۔ کوئی نہ، اے تاں میکوں پتہ نہیں نا کہ بھئی میکوں تہاݙے اتھاں ٹائم ملسی۔ تساں کرݨ خواب وچ نہیں سوچا کہ میکوں جھوک والے سݙیسن۔ حقیقت ہے، اے میری خواہش ہئی، میری خواہش ہئی کہ میں بھرا رضوان کوں ملاں ونڄ کے۔ اڄ ہݨ کافی سارے ٹک ٹاکر وی تہاݙا پروگرام ݙیہدے ٻیٹھے۔ جی ہاں۔ انہاں کوں کیا آکھسو؟ سر جی، اے انہاں دی مہربانی ہے، انہاں دی محبت ہے، انہاں دا پیار ہے کہ انہاں نے میکوں اڄ چینل تے ݙٹھے اور اڄ انہاں نے کال کیتی ہے، فون کریندے پئن، حالی کالاں آوݨیاں ہن۔ اے انہاں دی محبت ہے اور اے تہاݙے دعاواں دا صدقہ ہے، تساں اڄ عزت ݙتی ساکوں، اے تہاݙی وجہ نال اڄ اساں اتھاں ٻیٹھے۔ ملک امیر صاحب، جیڑھے تہاݙے ٹک ٹاکر دوست ہن جنہاں تہاکوں سپورٹ کیتا، انہاں دے وچوں کوئی ایسا دوست ہے جیندا ناں یاد کھڑا ہووے، جیندا شکریہ ادا کرݨا چاہندے ہو؟ سر جی، دوست تاں ٻہوں ہن، ہݨ میں کیندا کیندا ناں گھناں؟ جنہیں تہاکوں زیادہ سپورٹ کیتا ہووے ٹک ٹاک وچ۔ ایہ کوئی باسیاں آندیاں پئین، میں تاں 1122 والیاں کوں کال کروں چا۔ ہاں، انہاں کوں آکھو والے بو مار ویسی۔ اچھا۔ تے بابا جانی ہن، اسلم خان صاحب لودھی صاحب۔ ملتان والے۔ ملتان والے۔ اور لاہور دے وی ہن، نواز جٹ صاحب ہن، منیر جٹ صاحب ہن، رانا عرفان صاحب ہن۔ ساݙے نال کالر ہن، کال کریں۔ السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، کون اور کتھوں سئیں؟ اچھا۔ اچھا، چائنا والے بندے ساݙا پروگرام ݙیکھدے پئن تے کال کرݨا چاہندے۔ اساں اتھاں بھائی جان ترجمان کوئی کائنی ٻلہایا ہویا۔ ادھر۔ ہاں، ہاں، چینو مینگو والے۔ ہاں، جیڑھے اپݨے اپݨے ہوندے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کرن، کرن، بھیݨ دی کرن، منگݨی کریندا پیا۔ حالانکہ انہیں آکھے بھئی اپݨے خرچے دے مارے جتھے وی رہو۔ تے ایہو مارے اپݨے خرچے دے اتے۔ واہ، واہ۔ جی خواتین و حضرات، او چائنیز، اے ݙوہڑا۔ واہ۔ کیسی ڳالھ ہے کہ، اچھا، تساں لڳدا ہے کہ تہاݙی آپس وچ کوئی رشتہ داری ہے، تہاکوں ہک ٻئے دی سمجھ لڳدی پئی ہے؟ ساکوں ککھ دی سمجھ کائنی آندی پئی۔ او آہدا پیا ہے چنگو منگو، چنگو چنگو چنگو، چنگو رگو، پتہ نہیں کیا آہدا پیا ہے۔ تیکوں سمجھ آئی ہے کوئی ڳالھ دی؟ میں تھوڑی تھوڑی آئی۔ چائنا والے دی ڳالھ بڑی جلدی سمجھ آ ویندی۔ نہیں، میکوں آئی۔ پتہ کیا آہدے؟ پاک چین دوست ہے سدا۔ آواز ہے، چوں چا چی، چوں چی، چوں چا چوں چوں چی، چا چا چوں چوں چا چوں۔ چین ساݙا دوست ہے۔ اچھا۔ دوست۔ تہاکوں کیا سمجھ آئی ہے ملک امیر صاحب؟ او میرے دوست نے ہک میکوں ݙسے بھئی انہاں لفظ جیڑھے نا، او میرے ہݨ ذہن اچ ہن۔ ہاں۔ انہیں ہکو جلدی جلدی پیغام ݙتے، انہیں آکھے قبر پووݨی کیڑے، کھاݨا تھیوی خراب، اچھا۔ شالا ترٹ کے مریں، چٹ تھیویں، بیڑا غرق تھیوی، نہ سر کھا تے نہ کہیں کوں تنگ کر۔ اے انہیں آکھے چنگ چنگ چوں۔ میں سمجھ ڳیا۔ خواتین و حضرات، لا یار، ذرا ولدا نمبر ملاوے نا، اس طرح۔ میں کیوں نمبر ملاواں؟ ہاں۔ اے تہاکوں پتہ ہے، اتھاں چینل دے اتے اساں کال کہیں نوں ملا سڳدے۔ ساکوں جیڑھا وی دوست ساکوں کال کرݨا چاہوے، ساݙے ادارہ ہمیشہ کھلا ہے۔ اور جی خواتین و حضرات، ساݙے پروگرام دا ویلا صرف 11 منٹ باقی رہ ڳئے۔ اور پروگرام بٹ کڑاک، جھوک ٹی وی وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا خادم رضوان حسین۔ اور ناظرین، تساں ساکوں پروگرام وچ کال کر سڳدے وے۔ تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0300 4955 582۔ میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی، اور پروگرام وچ ساکوں کال کریسو، ݙسیسو کہ پروگرام کیسا لڳدا پئے، جھوک ٹی وی دی نمائندگی کیسی ہے اور جھوک ٹی وی دا پروگرام تہاکوں کیسا لڳدا پئے، کتنا پسند کریندے پئے وے، اور ساݙے پروگرام دے بارے چ ݙسیسو، جھوک ٹی وی دے بارے ساݙے نال ڳالھ بات کریسو۔ تے ہݨ ول ڳالھ اے۔ شریف آدمی دی کوئی اڄ زندگی کوئی نہیں۔ کیا ہے، کیڑھی شرافت توں کر گھدی؟ ٹھیک ہے نا؟ ہاں۔ چپ چاپ ٻیٹھا رہیا سارے پروگرام وچ۔ ہاں۔ ہاں۔ تے الٹا چین والا پوندا ہی میکوں پئے۔ ہاں۔ تو میکوں ملا ݙے، میں ایندے نال ذرا ٻولݨا چاہنا۔ تیکوں چینی آندی ہے؟ ول توں ݙیکھ تاں سہی۔ چلو، اللہ کریسی، اللہ کریسی، چینی سالا دوبارہ آویسی جی۔ رضوان صاحب، تہاکوں ہک ڳالھ ݙساں، اے ݙورا جیڑھا ہے نا، ݙورا، ہاں۔ ایندی جوانی بڑی زبردست ہئی۔ اچھا۔ میں مظفر گڑھ، ڈی جی خان اور بہاولپور، ٹھیک ہے، اے خانیوال، اے ویندا اسٹیج ڈرامے اچ کم کریندا ہوں اسٹیج تے۔ اے کم کریندا؟ جی ہاں، جی ہاں، اے ڈرامہ آرٹسٹ ہئی اوں ٹائم۔ اے ڈرامے چ کم کریندا؟ صحیح ہے، تو یار، اللہ دا نام اے لکی روح ہے۔ اچھا۔ ہاں، اے بڑی چھپی روح ہے۔ یعنی اصل روح ایندی فوت تھی ڳئی ہے۔ ہاں، اے مطلب اے بڑا زبردست، ماشاءاللہ، ایندی آواز ہوندی ہئی۔ اچھا۔ اور ایندا بڑا رعب ہوندا ہئی۔ اور اے جیڑھے ویلے کھڑا ہویا ڳالھ کریندا تے وݙے وݙے تمن خان جیڑھے ہوندے، انہاں دی جرات نہیں ہوندی بھئی ایندے سامݨے کھنگن۔ اچھا۔ ہاں۔ واہ بھائی۔ انہاں واسطے کھنگݨا وی بڑا عذاب ہئی۔ اور شاکر شجاع آبادی دی ماشاءاللہ بڑے۔ اچھا، ول تاں ایندا مطلب ہے کہ اڄ راتی تہاݙے گھر ٹکدا پئے۔ لڳدا ایویں بھئی ایندی قبر اڄ اتھائیں بݨسی۔ ایویں نا؟ ہاں، لڳدا میکوں ایویں۔ تے باقی اللہ تعالیٰ انہاں کوں مزید لمبی زندگی ݙیوے۔ حالی مزید زندگی ݙیوے۔ جی، جی، نہیں، آکھݨا چاہیے۔ لڳدا نہیں، لیکن آکھݨا چاہیے۔ چوکھی زندگی لمبی ہووے، ٹرین جتنی لمبی ہووے۔ بس کل تک ہووے، پرسوں بھاویں نہ ہووے۔ اچھا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ سمجھ نہیں آندی نا، میکوں کیا بھونکدے ٻیٹھے ہو۔ تے بھائی، توں کن دے اڳوں ہتھ ݙے تے ٻہہ نا، کیا بھونکدے ٻیٹھے ہو؟ نہ تے کپوا ݙیوے، اگر کپوا ݙیوے، خالی سراخ میں صحیح آسی سݨائی۔ کپوا ݙے۔ ہاں جی، خواتین و حضرات، بڑی خوبصورت ڳالھ بات تھیندی پئی ہے۔ ملک امیر صاحب، اساں تہاݙے شکر گزار ہیں کہ تساں اپݨے قیمتی وقت وچوں ٹائم ݙتا، جھوک دی زینت بݨے۔ چاچا ݙورا، اساں تیرے شکر گزار ہیں، لیکن ہݨ تیرا ٹائم ہے پورا۔ اوئے ہوئے۔ او ٻالاں کوں ݙراوݨ والی بلا ٻول ہی گھن۔ حالانکہ ایندے نال دے سارے رلا علی مر ڳئے، اے کلا ودے۔ ایویں نا؟ کلا ودے۔ ایکوں اڳلے واری سݙ۔ اڳلے واری سݙاں۔ اچھا۔ اڄ میں کیتی ٻیٹھا نا لحاظ۔ اچھا۔ نواں بندہ ہے، میکوں جڳ نہ ہے۔ ہاں۔ ول تیکوں اے وی تاں خطرہ ہے کہ واپس ونڄݨے، پتہ رستے اچ کہیں ایکسیڈنٹ کرے تے میکوں پھڑکائی کھڑا ہووے۔ ہاں۔ اڳلے اتوار آوے۔ اچھا۔ ول ساݙا میچ ݙیکھ۔ اڄ دے پروگرام دی میرے خیال ہے آخری کال لڳدی ہے۔ السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، کون اور کتھوں سائیں؟ جی۔ جی۔ ہیلو۔ اوئے توں ہوسیں توں، او تیرا تھیوے کھانا خراب، توں ہوسیں۔ برباد تھیوے، آپ تھیوے۔ او تیرے میں توں مرے، توں پھڑکے، توں پھڑکے۔ ٻاہر آ، نکل ٻاہر۔ ٹیلی فون تے دھمکیاں بیٹھے ݙیندے۔ ہاں جی، خواتین و حضرات، اے جیڑھا وی ہے، اللہ ایکوں خوش رکھے، اللہ ایکوں سلامت رکھے، اللہ پاک خوش رکھے جناب، ہمیشہ۔ ساکوں پٹدا ٻیٹھو، سلامت۔ واہ بھائی واہ۔ کمال ہے، کمال۔ اے او تیرے اعمال ٻیٹھا ݙسیندا ہے۔ ایں ڳالھ دی تے تیکوں بڑی سمجھ لڳ ڳئی ہے کہ میں اونکوں کجھ دعا ݙتی ہے تے تیکوں سمجھ لڳ ڳئی ہے۔ اے شالا پوندے کیڑے۔ اینے اوندے کول کیتے ہوسن پیسے۔ اچھا۔ اینے واپس کیتے نی۔ ہاں۔ او ایویں نی تپا چور۔ ایویں نا؟ ہاں، اے پیسے والا رولا ہے۔ نہیں، ہے تاں چائنیز کوئی۔ سر، چینی آیا ودے نا تائیں۔ اچھا۔ آیا ودے ہوسی نا پاکستان۔ ہاں۔ تے ٹکر ڳیا ہوسی۔ اے تے انتظار ہے راہندے بھئی کوئی نظر آوے سہی ٻاہر دا بندہ۔ کوئی ٻاہر دا بندہ آوے تے اوندے کوں آہدا جی امداد۔ ہاں۔ نہ، امداد نا۔ ہاں۔ السلام علیکم جی، میں آپ کو بڑا لائک کرتا ہوں جی، بڑا پسند کرتا ہوں جی، یہ کرتا ہوں جی، وہ کرتا ہوں۔ بس، اپݨی دا بابا، ہیں؟ ہیں؟ انہاں ݙٹھا بھئی، اے یتیم مسکین۔ ہاں۔ او ویندے ݙے ہی ویندے۔ بھئی معذور بندہ ہے، ݙورا بندہ ہے۔ ہاں۔ ہاں۔ سارے پاکستان دا نک پوائی۔ ملک امیر صاحب، ساݙے پروگرام دا ویلا ہݨ بالکل نیڑے نیڑے آ لڳا ہے جناب۔ آخری 5 منٹ رہ ڳئے۔ آخری 5 منٹاں دے وچ اساں تہاݙے نال مٹھی مٹھی ڳالھ کریسوں، پیاری پیاری ڳالھ کریسوں۔ جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین دے بارے چ، اور پروگرام بٹ کڑاک تساں پہلے وی ݙیہدے رہندے ہوسو، جھوک دے باقی وی پروگرام ݙیہدے رہندے ہوسو۔ تے کیونکہ ہݨ اچھے اچھے پیغام والے پاسے آؤں، اچھے میسج والے پاسے آؤں۔ کیا پیغام ݙیسو؟ اڄ تساں اڄ دے پروگرام وچ تساں شامل تھئے وے، اڄ تہاکوں کیسا لڳا ہے؟ جھوک دی ٹیم دا کیا رویہ ہے؟ جھوک دے لوگاں نے کیا محبت ݙتی؟ اور باقی وسیب دے ماشاءاللہ بڑے سارے کالراں دی کالاں آئیاں، تاں کیا آکھسو؟ بہرحال جی، میں بہت زیادہ خوشی ہوئی ہے جی، اڄ تہاݙے چینل تے آ کے جناب ہوراں نے پیار کیتے، اور جتنے بھی لوگاں نے کال کیتی ہے، انہاں دا بھی میں مشکور ہاں، انہاں دی محبت ہے، انہاں دی شفقت ہے، اور بابا جی دا بھی میں مشکور ہاں کہ اڄ انہاں نے اپݨے پیراں چ ٻاہوݨ دی سعادت حاصل کرائی ہے، اور جناب دا بھی شکریہ، محبت ہے تہاݙی۔ ایکوں اٹھݨ نہ ݙیویں اڳلے اتوار سعدی کوں۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ ایندا میݙا میچ پیسی۔ ٹھیک ہے۔ اور جتنے بھی کالر ہن اور کوشش کرن کہ ایں چینل کوں باقاعدہ ݙیکھن اور ایں چینل نال پیار کرن اور اپݨے آپ کوں منواون کہ اساں سرائیکی ہیں اور اے سارے سرائیکیاں the channel ہے۔ اے کݙاہیں نہ ختم تھئے نہ تھی سڳدے۔ اور رضوان بھائی دے واسطے دعا بھی کرو، اللہ تعالیٰ انہاں کوں کامیابیاں ݙیوے اور اللہ انہاں دی لمبی عمر کرے اور ایویں محبتاں ونڈیندے رہون، ایویں اچھے اچھے لوگاں کوں سݙ کے تہاکوں بالکل انجوائے کرویندے رہون۔ اور ماشاءاللہ انہاں دی اپݨی ایک پچھاݨ ہے، اپݨا ناں ہے، اپݨی آواز ہے۔ اور اے بابا جی ہیں، انہاں کوں ہر بندہ ڄاݨدے۔ سارے مر ویسن، اے نہ مرسی، لیکن کل تک دا پتہ نہیں۔ باقی ماشاءاللہ میں ٻہوں خوش ہاں جی۔ اللہ تعالیٰ تہاکوں۔ بہت شکریہ، بہت مہربانی جی۔ خواتین و حضرات، ساݙے نال گفتگو کریندے پئے ہن جناب ملک امیر صاحب، اور بڑی خوبصورت گفتگو ہے، جیویں انہاں دا ناں ملک امیر ہے، اے یقیناً دل دے وی امیر ہن، اندروں ٻاہروں امیر ہن، کیونکہ جیڑھا شخص امیر ہوندا ہے تے اوندی گفتگو امیرانہ ہوندی ہے۔ امیر بندہ دولت نال نہیں ہوندا۔ انسان۔ سفیر۔ اوئے سفیر دے پترا، ایندا ناں ملک امیر ہے۔ اچھا، فقیر۔ اوئے بھائی، کوئی ناں ہی کائنی دا۔ بس ٹھیک ہے۔ بغیر ناں۔ ہاں۔ ہاں، تے جی، خواتین و حضرات، اڄ میں اپݨے واسطے بھی تمام دوستاں کوں ایک چھوٹی جہی گزارش کریساں۔ میری تھوڑی جہی طبیعت ناساز رہندی ہے، طبیعت میری صحیح کائنی، کیونکہ میں بذات خود فالج دا مریض بھی ہاں، اور اڄ کل طبیعت تھوڑی جہی میری خراب ہوندی ہے۔ میرے واسطے، میری صحت واسطے دعا کریسو، اور انہاں تمام بیماراں واسطے دعا کریسو جیڑھے ایں ٹائم بیمار ہن، علیل ہن۔ اللہ رب العزت پیارے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے صدقے انہاں کوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ اور میں، کیونکہ ݙو چار پنج ݙیہاڑاں توں تھوڑی جہی طبیعت میری خراب ہے، لیکن تہاݙیاں محبتاں، تہاݙا پیار اتنا ہے کہ میکوں گھر نہیں ٻہوݨ ݙیندا۔ تہاݙا پیار ہی میکوں چھک کے گھن آندا تہاݙے درمیان۔ اور اللہ کرے، اللہ کرے کہ میں مردے دم تک تہاݙی خدمت کریندا رہواں۔ اور باقی زندگی دا کوئی پتہ کائنی، شاید میری زندگی دا اڄ آخری پروگرام ہووے، اڳلے پروگرام تک زندگی ہووے یا نہ ہووے۔ اللہ نہ کرے۔ لیکن دعاواں کریسو، دعا کریسو۔ جھوک ٹی وی وسیب دی آواز، تہاݙی آواز ہے، میݙی آواز ہے، پورے سرائیکستان دی آواز ہے، سرائیکی وسیب دے ہر مظلوم دی آواز ہے، ہر اوں شخص دی آواز ہے۔ جھوک ٹی وی ہے وی غریباں the channel, غریب لوگاں the channel ہے، کیونکہ وݙیاں چینلاں تے، باقی چینلاں تے غریب شودے کوں تاں کوئی پچھدے کائنی۔ لیکن جھوک ٹی وی خالصتاً ایں خطے دی آواز ہے، ایں خطے وچ رہوݨ والے لوگاں دی آواز ہے۔ اور پروگرام دے آخر والے پاسے ویسوں، بابا جی کولوں آخر وچ کوئی پیغام گھنسوں، کیا پیغام ݙیندن۔ تے اوں توں بعد میں آخری شعر اور ول کیونکہ انہاں واسطے کوئی کھاݨا شاݨا لواوݨا ہے، اور ول انشاءاللہ تعالیٰ اڳلے پروگرام وچ اگر زندگی نے وفا کیتی، میں جیندا رہیا تے ضرور تہاݙے نال ملاقات تھیسی، کیونکہ زندگی دا کوئی پتہ کائنی ہوندا۔ او کہیں نے بڑا خوب لکھا ہے کہ سماں ہے 100 برس کا، پل کی خبر نہیں۔ 100 برس دا سامان ہووے، لیکن پل دا کوئی پتہ کائنی۔ کوشش کیتی کرو کہ اپݨا حسن اخلاق اچھا رکھا کرو، اپݨے بزرگاں دا احترام کیتا کرو، اپݨے وݙیاں دا احترام کیتا کرو، اپݨے مطلب ماں پیو دا احترام کیتا کرو، اپݨے وݙے بھراواں دا احترام کیتا کرو، اپݨیاں بھیݨاں دا احترام کیتا کرو، اپݨے مطلب وݙیاں تے چھوٹیاں دے نال اچھے اخلاق دے نال پیش آیا کرو۔ خدا دی قسم، کوئی شے نال نہیں ونڄݨی۔ اگر نال ونڄݨا ہے تے اچھے اعمال، اچھے اعمال تہاݙے تاں ہی بݨ سڳدن جݙاں تساں اچھا اخلاق رکھیسو۔ اچھا اخلاق پیسے نال نہیں ملدا، اچھا اخلاق انسان دل توں ݙیندا ہے، دعا وی انسان دل توں ݙیندا ہے۔ بابا جی، پروگرام دا ویلا ہݨ نیڑے آ لڳا ہے، آخر اچ کیا پیغام ݙیسو؟ میݙے ٻال میکوں چھوڑ ڳئے تے گھروں کڈھ ݙتے نے۔ میݙی دعا ہے میݙا پتر واپس آ ونڄے۔ اوندے بغیر اندھارا ہے۔ شہباز ناں ہس، شہباز۔ شہباز۔ ہاں، ہݨ تاں پرنیج ڳئے۔ شہباز قلندر۔ شہباز، میݙا پتر پرنیج ڳئے۔ پرنیج ڳئے۔ ذال ہی سی۔ اچھا۔ او گھر ول واپس آ ونڄے۔ اچھا۔ تے گھر میکوں آ کے روٹی کھواوے۔ اچھا۔ میں ایہو جہے کتے ٻلے دے گھر نہ ٹکاں۔ اچھا۔ میں اپݨے گھر ٹکاں۔ اچھا۔ بس میݙا پتر واپس آ اگر توں چنڳا ہوویں ہا، تیرے اعمال چنڳے ہوون ہا، تو تیرا پتر شہباز تیکوں کیوں چھوڑ کے ونڄے ہا؟ ہاں، اے پتر۔ انہاں دا احسان من، انہاں دا احسان من، جنہاں تیکوں رات ٹکایا ہے، تیری خدمت سیوا کیتی ہے، نمک مردارا۔ اور رضوان صاحب، راتی میرا پتر وݙا۔ پتر اعتراض کوئی نہیں۔ ہاں۔ میݙا پتر کہیں دے آکھے لڳے۔ آکھے لڳے تاں انہاں دا تاں شکر من نا۔ او آہدا بیٹھے، ایہو جہے لوگاں دے منہ نہ لڳاں، یہ نہ کراں، انہاں دا احسان نہیں منیندے کہ ادھی رات لے اٹھی کے شودے دی رن نے تیکوں روٹی پکا ݙتی ہے، چاہ پکا ݙتی ہے، تیری انڈے پکا ݙتے، تیری خدمت کیتی ہے۔ او بھا لڳی شالا۔ میݙا نکا جیہا پتر ہے، نکا جیہا پتر ہے، پھلا جیہا مزمل امیر۔ اچھا۔ تے حمزہ۔ اچھا۔ او ݙوہاں بھراواں نے رات ایکوں ٻلھائے، ایکوں گھٹے، ہر چیز او چا چا کے۔ پہلے کٹے نے تے ول گھٹے نے۔ او سائیں، او کٹݨ دا ول اندھیرا جو ہئی نا، لائٹ جو کیا نہیں پیا۔ اچھا۔ او تاں ول میں اٹھی کے جیڑھے لائٹ ٻالی، میں آکھیا اے تے بزرگ ہے، مر ویسی۔ اچھا۔ ٻال آویس، ول میں روک ڳیا۔ اچھا۔ تاں جی خواتین و حضرات، ساݙے پروگرام دا ویلا بالکل مک ڳئے۔ دعا کرو میرا۔ اور اللہ پاک سلامت رکھے۔ اور بابا جی ہوری آہدے پئن، بابا جی ہوراں دا بیٹا شہباز، شہباز جتھاں وی ہیں، جیڑھے حال اچ وی ہیں، خدا دی قسم، او لوگ بدقسمت لوگ ہوندے ہن جنہاں دے پیو ماں پریشان ہوون۔ جیڑھے پیو ماں کوں رلیندن، او سیاݨے بزرگ آہدن کہ جیسی وہیسو اوہو جی کٹیسو۔ اگر اڄ تیݙا پیو پریشان ہے تیݙی ذات دی خاطر، تاں توں کیا سمجھدا ہے کہ تیݙی زندگی خوشحال ہوسی، تیݙی زندگی وچ خوشیاں ہوسن؟ نہیں۔ انسان کوں کوشش کرݨی چاہیدی ہے۔ اور بدقسمت او لوگ ہن، میں پہلے وی آکھ ڳیاں کہ پیو ماں ہووݨ دے باوجود اوندی خدمت نہیں کر سڳدے۔ او لوگ، انہاں کول پچھو جنہاں دا پیو تے ماں ایں دنیا فانی توں کوچ کر ڳئن۔ خدا دی قسم، او قبراں تے ونڄ کے روندن۔ او قبراں تے ونڄ کے آہدن کہ کوئی تے ایسا ہووے جیڑھا ساکوں تسلی ݙیوے، کوئی تے ایسا ہووے جیڑھا ساکوں آسرا ݙیوے۔ لیکن او بدقسمت لوگ ہن جیڑھے اپݨی ماں تے اپݨے پیو دا احترام نہیں کریندے، جیڑھے اپݨے ماں تے پیو دی قدر نہیں کریندے۔ ناظرین، آخری شعر دے نال میں اجازت چاہساں کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا ویݨ کھلوݨ، دنیا اتے رکھ توں بندیا ایسا ویݨ کھلوݨ، توں آویں تے ہسݨ سارے، ٹر جاویں تے روݨ۔ واہ۔ اپݨی زندگی کوں بݨاؤ اتنا خوبصورت کہ تہاݙے ارد گرد رہݨ والے لوگ تہاݙے توں خوشحال ہوون، تہاݙے ارد گرد رہݨ والے لوگ تہاݙے واسطے خوشیاں منگن۔ تساں آؤ تاں لوگ خوش تھیون، تساں نہ ہووو تاں تہاݙی کمی محسوس ہووے۔ ایسا رویہ، ایسی زندگی مت رکھو کہ جیندے نال کہیں کوں پریشانی ملے۔ تے امیر بھائی گفتگو تھوڑی جی کریندے بیٹھن، میں انہاں واسطے ذرا کھاݨا شاݨا لوا لواں۔ اڳلے اتوار یا اڳلے پروگرام وچ ول تہاݙی تے میری ملاقات تھیسی۔ ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ امیر بھائی، آخر وچ کوئی پیغام ݙیوو، کیونکہ میں ذرا ݙیہدا پیاں کہ چھوہر چیک کراں روٹی انہیں لائی ہے یا نہیں لائی۔ روٹی ٹکر پاݨی ہے۔ جی، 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 جی۔ ہاں۔ بالکل، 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 بالکل۔ رکھ ڳیا میں۔ ہاں۔ رکھ ڳیا میں۔ کیا چک ڳیا؟ او بڑا مارو، تیرے کھاندے رہی ہیں۔ او روٹی رکھی آ وی۔